تاکبند 10، زرمبش بلوچستان، شنگکار زرمبش پبلیکیشنز، بلوچی بہر۔ آشوب ءِ مستاگ۔ زمین ءِ ارزشت ءَ بگر داں گران بھائیں گواجناں بیا، بلوچستان سکا زیبا ءُ سیرابیں سرڈگارے۔ بلے چو گواجن ءُ مڈیاں ابید مئے ماتیں گلزمین ءَ گوھریں بنی آدم ہم ودی کرتگ۔ مئے ماتیں گلزمین ءَ ہر وھد ءُ نوبت ءَ گوھریں بچ ءُ جنک ودی کرتگ۔ ہما گوھریں سراں پہ ماتیں گلزمین ءِ پانک ءَ وتی سرانی دیمونی داتگ ءُ گوستانک جتائیں رنگ ءُ گوناپے شکساتگ۔ پمیشکا مرچی اے پہر ءُ شانی ہبرے کہ ما گلزمین ءُ ہما راجی اوست ءُ امیتانی سرا ناز کنیں ءُ وتا آیانی پشپد لیکیں۔ اگاں کسے گوستانک ءَ آشنا ءُ سرپد انت، گڑا آ الم اے گوھریں سراں زانت کہ آیاں پہ راجی باندات ءُ آجوئی ءِ ہاترا چونیں جکانسری کشتہ ءُ دیمونی داتہ۔ اے ردا اگاں راجی آجوئی ءِ جہد بہ بی یا دگہ پڑے، بلوچ گلزمین ءِ بچ ءُ جنکاں بے مٹیں کرد پیلو کرتہ۔ وہدے زورگریں پاکستان بلوچ گلزمین ءَ پہ زوراکی 27 مارچ 1948 دستیگ کن، چہ ہما روچ ءَ پد بلوچستان ءِ تہا یک زرمبشتے ودی بو۔ ہمے زرمبشت داں روچ مرچی برجاہ انت۔ بلکہ آئی روانی ءِ تہا جہل ءُ برزی اتکہ، بلے یکدم اوشت ءِ آماچ نہ بوتہ۔ نوں مارا اے ہبر سرپد بوگی انت کہ 1948 ءَ بگر تاں مروچی بلوچ آجوئی ءِ زرمبشت پرچا سوبمند نہ بی۔ 70 ءِ دہک ءَ پاکستان پرشت ءُ پروش ءِ آماچ بی، بلوچ راج مزنیں جنگے کن، بلے انگت سوبمند نہ بی۔ بازیں نامداریں مردم ہمے وہد ءَ پاکستانی پارلیمنٹ ءِ بہر جوڑ باں۔ بلے اے ہبر ءَ ادا آرگ نہ لوٹاں، بس گوستانکی یاتے پریننت۔ چیا کہ راجی جنز گوں وتی نزوریں گاماں دیما روان بی، گڑا 2000 ءِ دہک ءَ بلوچ راج ءِ مزن نامیں راجی راہشون ڈاکٹر اللہ نذر کیت ءُ اے زرمبشت ءَ نوکیں ارواہے مان کن۔ بلوچ ورناہاں زندہ باد، مردہ باد ءَ چہ در کن، وتی راجی راجدپتر ءِ نیمگ ءَ رادگ ءُ مادنیں دگ ءِ شون ءَ داں۔ پمیشکا اے دور گوستانک ءِ تاکاں آجوئی جنز ءِ پڑ ءَ یک آشوبی بدلی زانگ بیت۔ ہمے بدلی ءِ سبب انت کہ بلوچ راج گوں وتی ترند رواجیں جہد ءَ دیم پہ منزل ءِ نیمگ ءَ جنزگ ءَ انت۔ چوش کہ اے بابت ءَ بازیں زانتکاراں وتی لیکہ ءُ ہیال درشان کرتگاں، ہمشانی تہا یکے مزن نامیں شاعر واجہ مبارک قاضی بوتگ کہ آئی گوشتگ، آجوئی جہد کدی کوہن نہ بی، بلکیں ہر وہد ءَ تر ءُ تازگ انت۔ نوں من ہما بالاد ءِ بارو ءَ نبشتہ کناں کہ آئی ورناہاں ابید کلیں بلوچ راج ءِ واستہ مزنیں سوگاتے آورتگ۔ آئی بلوچستان نیشنل موومنٹ ءَ را بلوچ نیشنل موومنٹ نام دات ءُ وتی راج ءَ سر کت۔ واجہ غلام محمد ءَ کہ 2003 ءَ بی این ایم چہ پاکستان ءِ وتگڑیں پارلیمنٹ ءَ در کو ءُ راجی آجوئی ءِ توار جوڑ کو، ہمے توار ءِ سرا راج ءَ انچو پہ ہلاہوشی بیسہ نہ کو، چیا کہ بازیں مردم آجوئی ءِ نام گپتگ ءُ پدا پاکستان ءِ پارلیمنٹ ءَ سر بوتگاں۔ بلے واجہ جی ایم بلوچ ءَ بی این ایم ءِ جوڑ کنگ ءَ پد کسانیں مدتے ءَ پارٹی ءِ کلوہ سرجمیں بلوچستان ءَ شنگ ءُ تالان کو۔ گوں واجہ ءِ جہد ءُ جپاں بی این ایم راجی آجوئی ءِ توار ءُ چیردستیں راج ءِ اوست ءُ امیت جوڑ بوت۔ واجہ غلام محمد گوں وتی ٹیم ءِ ہمراہی ءَ تنظیم کاری ءَ ہوار سفارتکاری ہم کن۔ ہمے رنگ ءَ پارٹی ءِ مھکم کنگ ءِ واستہ شہر ءُ بازاراں ہوار ہلک ءُ میتگاں راجی آجوئی ءِ کلوہ سر کن ءُ لس بلوچ مہلوک ءَ چہ گران وابی ءَ جاہ سرینیت ءُ سمائی ودی کن۔ چرے جہد ءُ جکانسریں پد ما ہمے سرپد بئیں کہ اے رنگیں گوھریں بنی آدم گوں وتی زانت ءُ زانگ ءَ چیردستیں راج ءَ چہ گور کشک ءَ در کنت ءُ تچکیں دگ ءِ راہی جوڑ کنت۔ ایشانی چنچکیں بستار ءُ چونیں بالادے ءِ ہدا بند بی، ہمے مزن بالاد ءِ جہدانی برورد انت کہ آجوئی جنز بلوچ ءِ ہر لوگ ءَ سر چست کن ءُ پہ راج ءَ مھکمیں اوستے ءُ امیتے بی۔ کراچی ءَ بگر تاں تانسریں بلوچستان ءِ ہر ہند ءُ دمگ ءَ بلوچ غلام محمد ءِ ہمتوار بیت ءُ پہ وتی راجی آجوئی ءَ زورگر ءِ بگیر ءَ پاد کئے۔ اے شہید غلام محمد ءِ جہدانی برورد انت کہ انگریز ءَ بگر تاں پنجابی ءَ ہر وہد ءَ ہمے ہبر بوتہ، اے چیزے مردم انت، جنز ءَ دیما برگ ءَ انت، بلے مرچی ہرکس گوشی راجی جنز ءَ بلوچ راج دیما برگا ایں۔ بلوچ گوں مھکمیں ادارہ ءَ اے جنز ءَ دیما برگا ایں۔ اے جنز ءَ را ادارہ ءِ دروشم ءَ مارا غلام محمد ءَ داتہ۔ پمیشکا مرچی ہمے ہبر ءَ پہ مارا پہر بندگ لوٹی، مارا وتی آؤکیں پدریچ سرپد کنگی ایں۔ مئے سوب شہید غلام محمد بلوچ۔ نام غلام محمد بلوچ۔ پت ءِ نام محمد ایوب بلوچ۔ ودی بوگ ءِ روچ 1 جنوری 959۔ مات ءِ نام بی بی ہیرنسا بلوچ۔ بنداتی وانگجاہ مند سورو، سال 965۔ سیاسی زند۔ غلام محمد بلوچ ءَ وتی سیاسی زند 1967 ءَ بلوچ نودربر آرگنائزیشن، بی ایس او ءِ پلیٹ فارم ءِ چیر دستی ءَ بندات کتہ۔ بلوچستان ءِ ہاترا توانمندیں جہد۔ غلام محمد بلوچ، بلوچ چاگرد ءِ تہا سک توانمند بوتگ ءُ چیردستیں بلوچستان ءُ آئی ءِ جغرافیہ، اسٹریٹجک ءُ مالی ارزشت ءِ بابت ءَ میان استمانی سیاست ءِ بارو ءَ سرپدی داتگ۔ 974 ءَ آئی وتی مزنیں کارکردگی ءِ سبب ءَ مند زون ءِ زونل سیکرٹری جوڑ بیت۔ نیامی تبک ءِ وانگ۔ غلام محمد ءَ 1980 ءَ مند سورو ءِ شہر ءِ گورنمنٹ ہائی اسکول ءَ چہ گیشتریں درسد ءَ ایس ایس سی ءِ چکاس ءَ سوبین بوتگ۔ برزی تبک ءِ وانگ ءُ زانگ۔ چیردستیں بلوچستان ءَ وانگ ءِ ہچ آسری نہ بوگ ءِ سبب ءَ غلام محمد 1981 ءَ وانگ ءِ ہاترا کراچی ءَ روت۔ کراچی ءَ راجکاری۔ غلام محمد بلوچ پہ بلوچ راجی کار ءَ سک توانگریں توارے بوتگ۔ آئی بلوچ لس مہلوک ءِ کرا وتی جہد کتگ داں بلوچ یک مشت ءُ یک پنجگ بہ بی۔ آئی ءَ وتی راج ءَ را مالی ءُ راجدوستی ءِ بابت ءَ سرپد کنگ ءِ جہد کتگ۔ داں آ دری ءُ درآمدیں زوراکانی دیما سرپد بہ بیت ءُ وتا مہکم بہ کنت۔ آئی ءِ اے جہدانی برورد ءَ پمشکا آ کراچی زون ءِ جنرل سیکرٹری گچین کنگ بوت۔ بی ایس او ءُ سندھ ءِ سرکماش ءِ بستار ءَ گچینی۔ غلام محمد بلوچ ءَ نہ ایوک ءَ مند یا کراچی شہر ءَ بلوچ راجی سیاست ءَ را گیش ءُ گیوار کتگ ءَ، بلکہ سرجمیں سندھ ءَ ہم وتی راج ءَ را سرپدی داتگ۔ پمشکا 1984 ءَ بی ایس او سندھ ءِ سرکماش ءِ بستار ءَ گچین بوتگ ات۔ مزن دربرجاہ ءَ سوبینی۔ غلام محمد بلوچ ءَ وتی سیاسی زند، وانگ ءُ زانگ ءِ کاراں مدام ہمسنگی ءِ تہا داشتگ ءَ۔ پمیشکا 1985 ءَ غلام محمد بلوچ ءَ وتی گریجویشن ڈگری چہ کراچی شاہ دربرجاہ ءَ گرگ ءَ سوبین بوتگ۔ بی ایس او ءِ ہشتمی کونسل ءِ دیوان۔ غلام محمد بلوچ وتی سیاسی جہد ءِ تہا ات ءُ بی ایس او ءَ را یک ادارہ یے ءِ بستار ءَ مہکم کنگ ءُ بلوچ سیاست ءَ را چیردستیں بلوچستان ءِ سیمسر ءَ چہ در کت ءُ سندھ ءَ داں برتگ ءُ سر کتگ۔ ایشی ءِ ہاترا آئی ءَ سندھ ءِ تہا بنکی جاہ ءَ سک جہد کتگ۔ آ وتی مزنیں کارکردگی ءِ سبب ءَ سندھ ءَ 1986 ءَ تنظیم ءِ تہا برجم داشتگیں گچینکاری ءَ بلوچ نودربر تنظیم ءِ بزاں بی ایس او ءِ چیئرمین جوڑ بوت۔ 2003 ءَ بی این ایم ءِ دست گرگ۔ بلوچ راجدوستی ءِ نام ءَ چیزے راجکاراں پاکستانی پارلیمنٹ ءَ بلوچ راجی ادارہ بی این ایم ءِ سودا کنگ لوٹتگ ءُ بلوچ سیاست ءَ پہ پنجابی ملٹری ءُ کمیونسٹ چین ءِ سیتاں تاوان دیگ لوٹتگ۔ آ بے کساس مشکلاں ابید ہم واجہ چیئرمین غلام محمد بلوچ راجی جنز ءُ بلوچ راجی گل ءَ را پاکستان ءِ پوجی چانوگرانی دست ءَ پچ گیپت ءُ بلوچ راجی جہد ءَ یک مہکمیں ءُ توانگریں دروشمے داں۔ و بلوچ راجی جہد ءَ یک محکمیں و توانگریں دروشمے دنت و بلوچ ءِ جہد ءَ پہ بلوچستان ءِ آجوئی ءِ ہاترا رھادگ کنت۔ 2004 ءِ بی این ایم ءِ کونسل ءِ دیوان۔ 2004 ءَ چیئرمین غلام محمد بلوچ کونسل سیشن ءَ سرجمیں ایوان ءِ نیمگ ءَ چہ سرکماش گچین کنگ بوتگ۔ زورانسری بیگواہ کنگ ءِ آماچ بوگ۔ دسمبر 2006 ءَ چیئرمین غلام محمد بلوچ ءِ ہمراہ و بی آر پی ءِ مرکزی کمیٹی ءِ باسک سنگت شیر محمد بلوچ ءِ ہمراہی ءَ لیاری کراچی ءَ چہ زورگریں پاکستانی لشکر ءَ زوراکی ءَ بیگواہ کنگ ءِ آماچ کنگ بوت۔ بلوچ راہشونانی دوئیں زورگر پاکستان ءِ پوجی کنٹونمنٹانی جتا جتائیں ٹارچر سیلاں ناشریں پاکستانی پورسز ءِ نیمگ ءَ بدتریں وڑیں در انسانی ٹارچر ءِ آماچ کنگ بوتگاں۔ زوراکی ءَ بیگواہ کنگ ءِ وھد ءَ پاکستان ءِ زورگریں پوج ءَ آوار جتگیں بلوچ راہشونانی ہلاپ ءَ زہرناکیں جرم کتگاں۔ غلام محمد بلوچ و شیر محمد بلوچ بلوچستان ءِ راج ءَ پہ بلوچ راجی سروکانی سلامتی ءِ ہاترا چیردستیں بلوچستان ءِ تہا و در ءَ مزنیں جہدے کنان و پاکستان ءِ چیر و اندریں ادارہانی کارندہاں لاچار بندات و 20 اگست 2007 ءَ سبی ءَ چہ ظاہر کناں۔ بی این ایم کراچی کونسل دیوان 2007 گڈسر ءَ بلوچ راجی جنبش ءِ سرجمیں مرکزی کابینہ ءِ باسک، مرکزی کمیٹی ءِ باسک و بی این ایم کونسل ءَ اے پیسلہ کت کہ تنظیم ءِ تہا جمہوری عملانی محکم کنگ و جمہوریت ءِ رہبندانی محکم کنگ ءِ ہاترا راجی کونسل ءِ دیوانے برجم دارگ بہ بیت کہ راجی جنبش ءِ تہا جمہوریت محکم کنگ بہ بیت۔ پاکستان ءِ زوراکیاں ابید ہم بی این ایم وتی کونسل سیشن ءَ کراچی ءَ گوں سوبمندی ءَ گوں برجم داریت۔ واجہ غلام محمد یک رندے پدا بی این ایم ءِ سرکماش جوڑ بیت۔ واجہ غلام محمد بلوچ ءَ بی این ایم ءِ سرکماش ءِ بستار ءَ لوٹ کتگ کہ پاکستان چہ بلوچستان ءَ در بئیت، بلے پاکستان ءَ کدی ہم جمہوری قدرانی عزت نہ کتگ و نہ کہ میان استمانی کانودانی عزت کتگ۔ ہمے رنگا واجہ غلام محمد، واجہ شیر محمد و لالا منیر ءَ چہ آمیدگس ءَ آوار جنت و بیگواہ کنت۔ 9 اپریل 2009 ءَ ہر سئیں راہشونانی ٹپ و ٹوریں کنٹ تربت شہر ءِ دمگ مرگاپ ءَ دست کپنت۔ ہمے روچ ءَ واجہ غلام محمد و واجہ شیر محمد ءَ مند سورو گلزمین ءِ باہوٹ کنگ بیت۔ گلگدارے گوں بلوچ راجی زرمبشت، بی این ایم ءِ چیئرمین ڈاکٹر نسیم بلوچ ءَ۔ جست: تو نودربری ءِ وہد ءَ گوں راجکاری کار ءَ بندوک ئے و بنداتی روچاں تو سرکار ءِ دوستیں گل بلوچستان نیشنل موومنٹ، آئی گروپ ءِ نودربر گل ءَ ہوار بوتگ ئے۔ ہمے وہد ءَ واجہ غلام محمد بلوچ ہم بلوچستان نیشنل موومنٹ ءِ آئی گل ءِ بنجلی دیوان جاہ ءِ باسک ءَ۔ ہمے زمانگ ءَ واجہ غلام محمد بلوچ ءِ بارو ءَ چیزے گوشت کن ئے؟ پسو: واجہ غلام محمد بلوچ ءِ ہما بنداتی زمانگ ءَ ہم سیاسی مارشت کمو جتا بوتگاں و یک ترندیں نگدکارے بوتگ۔ وہدے ما بلوچستان نیشنل موومنٹ، آئی گروپ ءِ نودربر گل ءِ بہر اتاں، بی ایس او آزاد ءِ جوڑ بوگ ءِ زمانگ ءَ من واجہ غلام محمد نزیک ءَ چہ نہ دیستگ ءَ، بلے رند ءَ ما سینئریں سنگتانی کرا چو کہ ڈاکٹر اللہ نظر، شامیریں ڈاکٹر منان جان، ڈاکٹر دین جان، چیئرمین واجہ خلیل بلوچ، ہمے وڑا شمیر ساجد حسین ءِ کرا ہم لہتیں گپ و یات در برتگ ءَ۔ واجہ غلام محمد پرو پارلیمنٹ بی این ایم ءِ تہا بوتہ، بلے مدام ہمے لیکہ ءَ داشتہ کہ پارلیمنٹ شتل و دوتل و دوپوستی یے۔ جست: شما بلوچستان نیشنل موومنٹ ءِ نودربر بہرگ ونگ ءِ تہا سیاست کنگ ءَ ات کہ سرکار ءِ دوستیں پگر ءِ منوکیں گلے ات۔ ہمے جاوراں واجہ غلام محمد بلوچ ءِ پگر و ہیال کجام نیمگ ءَ ات؟ پسو: واجہ غلام محمد ءِ لیکہ ہمے سالاں ردوم زورگ ءَ بوتہ۔ آ پارلیمانی گلے ءَ بوتہ، بلے یقین و بیسہ نہ داشتگی۔ ما دیستگ کہ آئی ءِ وہد ءِ مردم شتگ وزیر و گزیر بوتگاں، بلے واجہ عملی ردا بہر نہ بوتہ۔ گوشنت کہ ہمے ترام ءَ چہ دیریں دلپروش بوتہ ءُ ناوشی درشان کتہ۔ جست: جنوری 2002 ءِ کونسل سیشن ءَ چہ بائیکاٹ، بزاں یک کری ءَ پد بی ایس او آزاد جوڑ بو۔ کونسل سیشن ءَ پد شمئے اے کار واجہ غلام محمد ءَ چون ءُ کجام پیما چارتگ؟ پسو: ایشی پسو من دو وڑ ءَ دیگ لوٹاں۔ چیا کہ ادا من واجہ دو دروشم ءَ دیستہ۔ اول ہمے بائیکاٹ ءِ روچ ءَ کہ ما گوں اکثریت ءَ کونسل سیشن یلہ دات۔ مئے سول ءُ تران ءِ واستہ بی این ایم آئی ٹولی ءَ چہ سئے باسکی جماعتے راہ دیگ بوت۔ اے جماعت ءِ دو مردم من ءَ یات انت کہ واجہ غلام محمد ءُ ایرجان، موجودہ ایم پی اے، ہمیش اتنت۔ سیمی من ءَ یات آیگ ءَ نہ انت۔ ہیر، سول ءُ تران ءُ سوبین بیگی نہ ات کہ مئے ڈیمانڈ بی ایس او ءَ را در پارلیمانی سیاست ءَ آرگ ات۔ اے ڈیمانڈ ما زانت منگ نہ بی۔ ہمے گپ ءُ ڈسکشن ءِ سرا مارا آ وہد ءِ چیئرمین مہراب مری ءُ سیکرٹری جنرل نادر قدوس گپ ءَ نہ اشت۔ رزلٹ ہمے بوت کہ درست سنگتاں بائیکاٹ کو۔ جماعت کہ واتر شت، من ءَ ڈاکٹر اللہ نظر گوشی کہ من حیران آں، واجہ غلام محمد چیا ایشانی جماعت ءِ ہمراہی ءَ گون ایں؟ گوشگ ءِ مول مراد ایش انت کہ ڈاکٹر اللہ نظر ءَ بازیں چیزانی سرپدی بوتگ کہ آ وہد ءَ مارا نہ بوتگ۔ بلے چہ ڈاکٹر ءِ درشان ءَ من ہمے مارت کہ واجہ غلام محمد اے راہ ءِ پکائیں منوکے کہ مرچی واجہ ڈاکٹر اللہ نظر ءَ بی ایس او آزاد ءَ گچین کرتگ۔ دومی دروشم کونسل سیشن ءَ پد ات۔ آئی ءَ مدام کمک ءُ دلبڈی داتگ ات۔ واجہ ءَ اے گام ہژدری لیکتگ ءُ ایشی ءَ را آشوبی گامگیجے گوشتگ۔ آئی ءَ بی ایس او آزاد ءَ را یک نوکیں ءُ جرات مندیں گامگیجے رنگ ءَ چارت ءُ گوشتے کہ اے پہ بلوچ ورناہاں نوکیں سیاسی سمایے ءِ بستار ءَ کار کنت۔ جست: انچوش کہ گوشگ بوت کہ جنوری 2002 ءَ بی ایس او آزاد جوڑ بوت۔ کساس لہتے ماہ رند واجہ غلام محمد بلوچ ءَ اے وہد ءَ بلوچ نیشنل موومنٹ ءِ بنکی راہشونانی گوں I S I ءَ نزیکی ءِ راز پاشک کو۔ ایشی ءِ سوب چے ات؟ باریں آئی ءَ چرایاں جتائیں کشکے گچین کتگ ات؟ پسو: واجہ ءِ پاشک ءُ درشان کنگ گیشتریں ناامیتی ءُ آئی ءِ وشروئی بزاں اخلاقی ذمہ واری اتاں۔ آ ہما وہد ءَ بی این ایم ءِ کمک کارمستر بزاں نائب صدر ءُ پارٹی ءِ جیڑہانی نزیکیں مردمے ات۔ پمیشکا آئی ءَ بازیں گپ ءُ ہالاں سرپدی است ات کہ بی این ایم ءِ تہا ءُ لہتیں واکداریں مردماں گوں انٹیلیجنس ایجنسیاں چونیں منوگری کتگ۔ بلوچ کاز ءَ چہ دوری ءَ آئی ءَ را لاچار کت کہ گپ بجاں۔ آئی ءَ زانتگ ات کہ ہاموشی آئی ءَ را شریک جرم کن۔ من ءَ یات انت کہ من ءَ ڈاکٹر امداد ءُ شہمیریں ساجد حسین شال ءَ جاپان ہوٹل ءَ واجہ غلام محمد ءِ گندگ ءَ شتیں۔ اے ہمے وہد ات کہ نیشنل پارٹی جوڑ بوگ ءِ پروسس ءِ تہا انت ءُ ڈاکٹر آئی ءُ ڈاکٹر مالک ٹیم ءِ نیمگ ءَ بی این ایم ءِ ہلاسی ءِ تیاری انت۔ واجہ غلام محمد منگ ءَ تیار نہ ات۔ ہمدا ات اے کہ نیشنل پارٹی ءِ سروکے، خالق بیسمہ ءِ جاہمنندے، دگہ کسے ہمراہی ءَ ہمدا اتک ءُ واجہ غلام محمد ءَ گوں گپ ءُ تران ءَ لگت۔ واجہ آئی ءِ گپ برت ءُ گوشت کہ شمارا ہرچی کنگی انت بکن ات۔ من زاناں شما دارگ نہ بئیت۔ خالق بلوچ ءَ گوشت کہ ما ترا اسلام آباد ءَ راہ دیگ ءِ پلان کتگ۔ منی ہیال ءَ سینیٹری ءِ گپ ءَ۔ واجہ ءَ جواب دات کہ من اسلام آباد ءَ نہ رواں کہ گار باں۔ جست: سقوط بولان ءِ شنگ بوگ ءَ پد بی ایس او آزاد ءِ نودربراں واجہ غلام محمد ءِ اے کار کجام حساب ءَ چارت؟ پسو: ما آئی ءَ را راستی ءِ دلیریں توارے ءِ رنگ ءَ دیست۔ سقوط بولان تہنا مردمانی سرا نگد ءُ شرگداری یے نہ بوتہ، اے یک لیکہی دستاویزے ات کہ آئی ءَ را آئی ءَ راج دوستی ءِ سرا سودا جنوک ءُ منوگری کتگیں مردماں چہ سوال کتگ ات۔ یک راہشونے کہ مارا اے پیش دارگا انت، آشوب، راستگوئی، ایمانداری، قربانی ءُ ظلم ءِ نظام ءِ نہ منگ ءَ چہ پیداک بیت انت۔ جست: 2006 ءَ وہدے تو بی این ایم ءَ ہوار بیتے، ایشی سبب چی ات؟ پسو: 2008 ءِ پروری ءِ ماہ ات۔ ہمے ماہ ءَ من وتی میڈیکل تعلیم آسر کتگ ءُ ہاؤس جاب کنگ ءَ اتاں۔ وانگ ءِ ہلاسی ءَ پد من بی ایس او ءِ ممبر بوت نہ کو۔ من ءَ بی ایس او ءِ ہمے سیاست دیم ءَ برگی ءَ، ایشی ءِ واستہ بی این ایم یکیں ءُ گچینیں پلیٹ فارم ات۔ واجہ غلام محمد جولائی ءِ کونسل سیشن ءِ تیاری ءَ شال ءَ دورہ کنگ ءَ ات۔ ایشی ءَ پیسر آ وہدے بی این ایم ءِ سی سی ممبر چیئرمین واجہ ہلیل بلوچ ءُ ڈاکٹر منان جان پیسر ءَ گوں ما گپ جتگ ات ءُ من گوں بازیں سنگتاں بی این ایم آیگ ءَ تیار اتاں۔ راجی آجوئی ءُ گہگیری ءِ راہ ہمیش ات۔ من ہمدا ہوار بوتاں۔ جست: بلوچ نیشنل موومنٹ ءَ ہوار بوگ ءَ پیسر تئی گوں واجہ غلام محمد ءَ ہمے بارو ءَ گپ ءُ تران بوتہ؟ اگاں ہو، گڑا تفصیل ءَ گوشت کن ئے؟ پسو: مئے اولی ہال گوں ڈاکٹر منان جان بوتگ۔ پدا آئی ءُ چیئرمین ہلیل ءَ یکجا گوں ما ہال احوال کت۔ سک کسانیں ڈسکشنے ءَ پد ما بی این ایم ءِ بہر بوتیں۔ انچو کہ من برزا گوشت کہ ہمے وہدا واجہ غلام محمد کونسل سیشن ءِ تیاری ءَ پہ دورہ ءَ بوتگ شال ءَ۔ ہمدا مئے دیوان ہم بو، گپ ءُ تران بو۔ جست: 3 دسمبر 2006 ءَ واجہ غلام محمد بلوچ وہدے چیریں ادارہاں زور بیگواہ کو، 20 دسمبر 2007 ءَ چہ سبی ءَ آجو کنگ ءِ ڈرامہ کت ءُ آئی ءَ پولیس ءِ دستا دات۔ پدا اکتوبر ءَ آزمانت ءِ سرا یلو کنگ بو۔ یلہ بوگ ءَ پد تو واجہ غلام محمد چون دیست؟ اے جستاں پمیشکا کنگا آں کہ تو ہم چیریں ادارہانی آزارجاہاں بند بیتگ ئے ءُ زورگر ءِ زوراکی چہ نزیک ءَ دیستگاں۔ پسو: چوش کہ ایشی پسو ءَ من گوں وتی کسہ ءَ دیاں ءُ پدا ہما گپاں پہ واجہ غلام محمد ءَ لیکاں۔ منی دو رندا زور بیگواہی تجربہ منی زند ءِ تورناک تریں بہر اتاں۔ پاکستان آوار جنی ءَ گوں ترا کم شرپ کن، لٹ داں ءُ در انسانی سلوک کن۔ ترا چہ تئی بنیادی حقاں زبہر کن۔ بلے اے کار ءَ چہ من ہما راستی رستاں یا ہما طاقت کہ منی اندر ءِ انسان گیشتر محکم بوت کہ من زاناں من ءَ چونائیں زند ءَ نہ رستگ ءَ۔ چوشیں وہد ءَ تو وترا ہم شر سرپد بئے، زانئے ءُ ریاست ہم۔ چیا کہ اے ریاست ءِ ہچ کیل ءَ پیلو کنگ ءَ نہ ایں، بس یک بدماش ءُ رسترے۔ اے گپ ءَ منی اندر ءَ یک بلائیں امیتے پیداک کت۔ من عمل ءُ کار یا منی توار پہ مقصد ءُ معنادار بوتگ ءُ پہ ریاست ءَ بیمے بوتگ کہ آ مجبور بوتگ من ءَ آوار بجنت، گار بکنت۔ زور بیگواہی نہ ایوک ءَ تئی بدن ءِ چکاسیں، بلکیں تئی روح ءِ ہم چکاسیں۔ واجہ غلام محمد ءَ اے ثابت کرت کہ انسان ءَ را گوں زمزیلاں بست کناں، بلے ہیالاں نہ۔ آ ترا قید ءُ تہنا زور بیگواہ کت کن، بلے ترا چہ تئی راج ءَ سست نہ کن۔ من گوں گہتر ءُ گچینیں مقصد ءِ مارشت ءَ ڈن ءَ در اتکاں۔ من گیشتر راہ ءُ راہبند ءِ سرا بوتاں، گیشتر دلگوش دات ءُ بلوچ آجوئی ءِ جہد ءِ سرا گیشتر کمیٹڈ بوتاں۔ اے زور بیگواہی ءَ محکمیں واجہ غلام محمد گیشتر محکم کتگ ات۔ زور بیگواہی ءِ ہیال منا سک بے تاہیر کن، ہمے وڑا منا محکم کن کہ ما زوراکی ءُ زور بیگواہی ایر جنگی ایں، بلے واجہ غلام محمد بلوچ پہ زور گار ءُ بیگواہ کنگ ہما بے رحمیں پالیسی ات کہ مرچی ہم برجاہ ءُ بلوچ مہلوک ایشی ءِ سرا وڑ وڑیں زہرشانی کنگا انت۔ اے راہبند سرکار ءَ پہ واجہ ءِ ہاموش کنگ ءَ کارمرز کت۔ ہیر، گار ءُ بیگواہی ءِ درد ءُ دوراں من شری ءَ سرپد باں کہ من وت دو رندا دیستہ۔ واجہ ءِ سرا آ درد ءُ اندوہانی کساس گیشتر بنت کہ آ پارٹی ءِ سروک بوتہ، بلے پدا ہم آئی کمپرومائز نہ کتہ۔ گوں راج ءُ راج ءِ بیسہ ءَ دگا ءُ بے ایمانی نہ کتہ۔ جست: 2008 ءَ تو سینٹرل کمیٹی ءِ باسک گچین بوتئے۔ اے وہد ءَ واجہ غلام محمد ءِ راہشونی، بودشت تو چون دیستہ؟ اگاں واجہ انوں زندگ بیتیں، گڑا بلوچ راجکاری کجام جاہ ءَ سر ات؟ پسو: اگاں واجہ زندگ بوتیں، منی گمان ءَ بلوچ ءِ سیاست ءِ لیکہی بنیاد گیشتر میچیور یا متحد بوت کرتگ ات۔ آئی ءِ تہا ساپیں ویژن، دور چاری ءُ یک پدریچے ءِ راہشونی کنگ ءِ طاقت ہست ات۔ آئی ءِ نہ بوگ یک ہورکیں جاہے کہ انگت منتگ ءُ ما آئی ءَ مدام ماریں۔ آ ایوک ءَ راہشونے نہ بوتہ، بلکیں آشوبی پگرے ءِ چیدگ بوتہ۔ جست: لہتیں یات کہ آ گوں واجہ غلام محمد ءَ بندوک بہ باں؟ پسو: آئی ءِ گپ کہ یک آجوئیں بلوچستانے نہ بیت، یک بلوچستانے کہ چہ کرپشن، جاگیرداری ءُ اندری تپاوتاں آجو بہ بیت۔ آئی ءَ یک انساپے ءِ چاگردے ءِ واب دیستگ ات کہ اودا ہچ کس پہ راستی ءِ گوشگ ءَ دارگ مہ بیت۔ آئی ءِ سادگی، تب ءُ وتی کار ءُ پرز ءِ گہتریں مارشت منی دل ءَ نبشتہ انت کہ بے ہیال نہ بنت۔ تناپیں مرگاپ۔ چہ ہما روچ ءَ کہ بلوچستان زورگپت ءُ دری واکانی چیردستیں، بلوچ ءِ زندمان چہ وشیاں زبہر انت۔ بلوچ ءِ بستار زورگر ءِ گورا چہ دلوتے ءَ کمتر انت، پرچا کہ واہند ءَ وتی دلوت ءِ زندگی دوست بیت ءُ آئی ءَ چہ نادراہی ءُ رستراں پہریزیت، بلے زورگر چیردستیں راج ءَ نیست ءُ نابود کنگ لوٹیت۔ انچوش کہ دلوت واڑ، پلم، پینڈ، پاند ءُ اشکیل کنگ بیاں، ہمے پیم چیردستیں راج چہ آیاں زند ءِ ہمک آجوئی پلگ بیت۔ بلوچ ہم چہ وت واجہی ءَ زبہریں ءُ چہ جہان ءِ چیردست ءُ زوراکیانی آماچیں راجاں چیدگیں راجے۔ اے جاوراں راجانی تہا انچیں گہگیریں سر ءُ سروک ودی باں کہ آ وتی راج ءَ چہ نیستی ءُ گاری ءَ پہریزگ ءَ زورگر ءِ دیما اوشتاں۔ چہ آیاں یکے شہمیر غلام محمد ہم ات۔ بلوچ ءَ ہرچ زمانگ ءَ زورگرانی دیما گہگیری کرتگ ءُ بلوچ ءَ ہرچ زمانگ ءَ زورگرانی دیما گہگیری کرتہ ءُ زمانگ ءِ لوٹانی پدا بلوچ راہشوناں وتی کرد پیلو کرتہ۔ 1974 ءَ واجہ جی ایم بی ایس او ءِ باسک بو، راج دوستی ءُ راجی سیاست ءِ در بو۔ وتی ایکیمیں باور، دراجیں پند، زانت ءُ زانگ ءُ داشت ءِ برپشت ءَ 1990 ءَ آ گل ءِ سرکماش گچین بو۔ 1992 ءَ بلوچستان نیشنل موومنٹ ءَ ہوار بو۔ آ زمانگ ءِ بی این ایم ءِ راہشونی گوشگ ہمیش ات کہ بلوچستان ءِ وتواکی ءُ وتواجہی ءِ جہد کناں۔ چوشکہ پاکستان زوراک ءُ زورگریں، ابید چہ توپک ءِ زبان ءَ ہچ سرپد نہ بی ءُ زور ءَ زورے داری۔ پمیشکا آ روچیگیں بی این ایم ءِ شونداتانی تہا گوں زورگر ءَ سلاہ بندیں جنگ ہم ہوار ات۔ چیر اندری گل گوں پاکستان ءَ جنگ ءَ ہم چن ءُ لانچ ءَ ات، بلے 1988 ءَ فدا احمد شہمیر کنگ بو کہ آئی ءَ لوٹتگ ءَ بی این ایم پاکستانی پارلیمانی سیاست ءِ بہر مہ بیت۔ چہ فدا احمد ءِ کوش ءَ پد بی این ایم ءِ برگشتگیں راہشوناں گل پاکستانی پارلیمنٹ ءِ بہر جوڑ کت ءُ وتا چہ گہگیری ءَ دیر داشت۔ واجہ غلام محمد ءَ اے بے برمشیں پدکنزگ نہ منت ءُ بی این ایم وتی بنکی من ءُ مولانی ردا برجاہ داشت، بلکیں انگت گامے دیما کنزت، در پارلیمانی سیاست ءِ جار جت ءُ پہ بلوچستان ءَ آجوئی لوٹت۔ بی این ایم بلوچستان ءِ سیاست ءَ سری گل ات کہ تچکی ءَ آجوئی ءِ لوٹ ئے کرت ءُ 2008 ءِ راجمان پتر ءَ گل ءِ آئین ءَ وت واجہی ءِ دانک در کنگ ءُ تچک ءَ آزادی ءِ لوٹ ہوار کنگ بوت۔ واجہ غلام محمد ءِ سرکماشی ءَ بی این ایم ءَ بلوچ سرمچارانی پلہ مرزی کرت ءُ بلوچ پہ گہگیری ءَ سکین دات۔ بلے واجہ غلام محمد سلاہ بند نہ ات۔ دژمن ءَ زانت کہ غلام محمد ءِ دیم دارگ مہ بیت، گڑا غلام محمد ءِ راہشونی ءَ بلوچ زیت پاکستان ءِ تیل ءُ زمزیلاں سندیت ءُ آجو بیت۔ غلام محمد گوں شیر محمد ءَ آوار جنگ ءُ زور بیگواہ کنگ بو، بلے وہدے یلہ بو، پدا بلوچستان ءِ آجوئی ءِ جہد ءِ سروک ءِ بستار ءَ دیما روان بو، نہ آئی ءِ گپ مٹ بوتاں، نہ کرد۔ آ شال، تربت ءُ کراچی آمیدگس ءَ کیسانی دیمپان بو۔ 3 اپریل 2009 ءَ آئی ءَ تربت ءَ بلوچ استمانی گل بی آر پی ءِ کمک سرکماش شیر محمد ءُ بی این ایم ءِ بنجاہی پتر ءِ باسک لالا منیر ءِ پجیگ ءَ آمیدگس ءَ پیشی جت۔ آمیدگس ءَ ہر سئینانی سرا پاکستانی لشکر ءِ دورگیں بہتاماں رد کرتاں ءُ یلہ داتاں۔ بلے پاکستانی لشکر ءَ آ ماں آمیدگس ءِ سیم ءُ بنداں چہ واجہ کچکول ایڈوکیٹ ءِ کارگس ءَ آوار جت ءُ مرگاپ ءَ برت ءُ کشتاں۔ آیانی کنٹ 8 اپریل ءَ دست کپتاں ءُ 9 اپریل 2009 ءَ گلزمین ءِ میار کنگ بوتاں۔ مرگاپ ءِ ویل بلوچستان ءِ کشگ ءُ چگل دیگ ءِ شوندات ءِ ہم بندات ات کہ داں مروچی برجاہ انت۔ اے شوندات ءِ نشانگ چہ ہما روچ ءَ بلوچ راجدوستاں۔ غلام محمد گوں ہمراہاں شھمیر کنگ بو، بلے دنیگت مرگاپ پہ آجوئی ءَ تناپ پہ بلوچستان ءِ آجوئی ءِ زرمبشت برجاہ انت۔ بلوچ راجی زرمبشت، بی این ایم۔ رژن ءُ بالو، بابل لطیف۔ رژن ءِ پدگر پہ ڈیوا ءِ امبازگ ءَ کدی چک ءُ پد نہ باں، پرچا کہ آ اے ہبر ءَ سوہ انت کہ منی زند گوں ہمے ڈیوا ءِ رژن ءَ بندوک انت۔ اگاں اے ڈیوا مبادا تنداں گپت، گڑا پہ من آکبت پہ مجتی جدیمگ بیت۔ گہ ہمیش انت کہ اے جدیمگیں زند ءِ پلگارگ ءُ رژنا کنگ ءِ ڈیوا ءِ ہوشام جتیں ارواہ گوں وتی ارواہ ءَ پیوست ءُ زندمان ءَ وٹے بہ کناں۔ ٹیل ءِ بدل ءَ وتی زرد ءُ جگر ءِ ہون جوشینگی آں، بلے مرمرانکیں ڈیوا ترندیں شمال ءِ باہوٹ کنگی نہ انت۔ کندیلیں گلام محمد ءَ وتا ہمے ڈیوا ءِ ساٹگ ءِ کولیگ کو، بلے مرمرانکیں ڈیوا ترند ءُ الگاریں شمال ءِ امیت ءَ یلہ نہ دات۔ مرچی ہمے گرانیں بار بلوچ ءِ ہر پسگ ءِ کوپگان انت کہ آ اے ڈیوا ءَ چہ زوراکیں وہد ءِ شرتگ ءُ توپاناں بہ رکیت ءُ پہ مدیمی روژنا بہ کن۔ چونایا کندیلیں گلام محمد ءِ سرا نبشتہ کنگ ارزانیں کارے نہ انت، پرچا کہ آئی ءِ دیمونی گوستانک ءِ تاکاں ہما واناکیں تاکدیم انت کہ مرچیگیں جہد ءِ آجوئی ءِ سوہو ءُ نامداریں ساربان انت کہ وتا کولیگ کت ءُ پہ ما اے جہد سر کو۔ کندیلیں گلام محمد بی ایس او ءِ زمانگ ءَ بگر داں بی این ایم ءِ پتر ءَ وش نیاتکانی تہل ءُ ترپشیں کچل ءُ سوچاکیں دانک ایر برتاں، بلے اچ وتی لیکہ ءِ آپریچ ءَ گامے پد کنز نہ بوت۔ زورگر ءُ آئی کاسگ چٹاں بازیں رپک ءُ پندل ساز ات۔ آئی راہسراں وڑ وڑیں ڈنگر ءُ اڑاند دات، دانکہ گلام محمد چرے راجی زرمبشت ءَ دلپروش ءُ پدکرد بہ بیت۔ بلے آ اے ہبر ءَ نابلد اتاں کہ کندیلیں گلام محمد ءَ اے زندان ءِ تاروکی ءُ سکیاناں پرے واستا اوپار نہ کتہ کہ من گوں وتی کہول ءَ وشدل ءُ شادمان بہ باں ءُ راج زانت راج ءِ آکبت۔ بلکیں کندیلیں گلام محمد ءَ گوں شہمیریں پدا ءُ ایدگہ توامیں شہمیرانی رتکگیں ہون ءِ ہر ترمپ ءَ عہد ءُ پیمان کول ءُ قرار کتگ ات کہ من شمئے واب ءُ ارمانانی پیلو کنگ ءَ تانسریں راج ءَ چہ گران وابی ءَ ڈانگریناں ءُ سر ءِ دیمونی دئیگ ءَ ہم کدی چک ءُ پد نہ باں۔ اے ہبر کندیلیں غلام محمد ءَ گوں وتی سلہیں کرد ءَ داتگیں دیمونی ءَ مارا پیش داشت کہ راجی زرمبشت ءِ لوٹ ءُ گزرانی پیلو کنگ ءَ یک لیڈر ءُ سوہوئیں راہشونے چونیں چکاسانی دیمپان بیت۔ بلے سوبین ہما وہد ءَ بیت کہ ہر ہمک سکی ءُ سوری ءَ پہ بچکند وش اتک کنت ءُ پند چکاریں گاماں دیما شہار دنت ءُ سہاریں منزل ءِ پاند ءَ جنزیت۔ کندیلیں غلام محمد کہ دو رندا زورگریں لشکر ءُ آئی چیریں کارمندانی دست ءَ آوار جنگ ءَ زندانی کنگ بیت، ہما ساہت ءَ زانت کہ اے من ءَ گوں ہرچی کت کناں، بلے شاہزانتیں غلام محمد آشنا ات کہ اے توامیں درد ءُ دور، جیڑہ، جنجال، منی ادارکی زند ءِ ارمان، واہگ ءُ واہشت چہ آجوئی ءَ دیماتر نہ آں۔ پرچا کہ آجوئی ہما زیبا ءُ بے ملیں ہستی ایں کہ پہ آئی موکگ ءُ کٹگ ءَ ایردستیں راجاں بے کساس دیمونی داتگ۔ پمیشکا پہ بلوچ راج ءَ ہم الم ایں کہ آ ہم اے چکاساں پہ بچکند بگوازینی۔ چیا کہ ہمے سکیانی کنڈگ ءَ آدیم نوں آجوئی ءِ روچ ٹک داں۔ اگاں ما تہنا آجوئی ءِ نام ءَ بگریں ءُ چہ دیمونی ءِ کلگ ءَ دور ءُ دوراپیں واہگانی بوستان ءِ سمبرینگ ءَ ملما بہ بئیں، گڑا مارا آجوئی ءِ روچ کدی نصیب نہ بیت۔ بلے کندیلیں غلام محمد اے توامیں جاورانی مٹ بوگ ءِ کسو ءَ سوگہ ءُ سرپد ات۔ آ اے ہبر ءَ ہم دلجم ات کہ آجوئی ءِ مل من ءَ ہم دیمونی ءِ دئیگ ءَ کڈن کنت۔ وش نیاتکاں مدام ہمے جیڑتگ ات کہ غلام محمد پہ کرشی ءُ چندے نپ ءُ سیتانی ہاترا اے سر ءُ پراں کنگ ءَ انت۔ بلے چو زانگ ءَ نہ اتاں کہ ابدمانیں پدا ہم مدام غلام محمد ءِ واب ءَ کیت ءُ آئی ءَ آجوئی ءِ پنت ءَ دنت کہ غلام محمد وش نیاتک اچ تئی راجی جنز ءَ آسی ءُ لاپ سوچیں، ترا بگندے چو منی داب ءَ گونڈلیں تیرے دپار جوڑ بکناں، بلے پہ اے دیستگیں واب ءِ مانا کنگ ءَ ہر وڑیں چکاسانی دیمپانی کنگی ایں۔ پہ کندیلیں غلام محمد ءِ پد کنزگ ءُ بے توار کنگ ءِ ہاترا جوریں بدباہ وش نیاتکاں رنگ رنگیں رپک ءُ ہنر سازت، بلے آیانی پندلانی گوارچ ءَ کندیلیں غلام محمد ءِ تلاریں پگر ءِ تکے نہ چنڈینت۔ چیا کہ غلام محمد ءَ وتی تانگ ءَ ابید چاگرد ءِ تہا زورگر ءِ ترس ءُ بیم ہلاس، توکل ءُ ہاٹیگے ودی کرتگ ات۔ آ اے ہبر ءَ کدی بے سما نہ ات کہ بدواہ من ءَ آوار نہ جاں ءُ یا بالاد ءَ گوں تیراں نہ سمبی، بلکیں کندیلیں غلام محمد دژمن ءِ توامیں بیشکاریاں سہیگ ءُ سرپد ات کہ آ من ءَ آوار جاں، آ من ءَ شہمیر ہم کن، بلے منی پگر ءَ کدی کشت ایرموش نہ کن۔ مرچی کندیلیں غلام محمد بدواہ ءَ جسدی دروشم ءَ اچ ما سستگ ءُ گستا کرتہ، بلے آ پگری دروشم ءَ مدام مئے میان ءَ ساڑی ءُ راہشونی ءَ کنگ ءَ ایں، پرچا کہ پگری بالاد مدام ابدمان بیاں۔ آیانی جند چرے گیدی ءَ لڈیت ءُ روت، بلے پگر ءُ کرد پہ مجتی مانیت۔ ہمے کرد پہ آؤکیں پدریچ ءَ پنتے بی ءُ رنگراہاں پند برگ ءِ ہاٹیگ ءُ راستی ءِ شون ءَ داں۔ ہمے راستی مارا مئے منزل ءَ بارت ءُ سر کنت، پرچا کہ اے راستی اچ مہکمیں پگر ءِ باتن ءَ در کیت ءُ ردوم زوریت۔ پمیشکا رژن ءِ پدگریں غلام محمد مرچی مئے مجلس ءَ ساڑی نہ ایں، بلے آئی کندیلیں رژن ماں کوراسی ءَ مارا مئے ساریں دگ ءَ ڈسگ ءَ ایں۔ اے درگت ءَ امریکی کواس ڈیزائز ایڈتھ بورٹن گوشی، رژن تالان کنگ ءِ تہنا دو دگ اَنت۔ ڈیوا جوڑ ببو یا ما آدینک جوڑ ببو، وتی سرا کپوکیں رژن ءَ دیما شنگ ءُ تالان کن۔ کندیلیں غلام ہما رژن ات کہ اچ وتی جلشکاں مارا تہاری ءِ گوما مڑگ ءُ جنگ کنگ ءِ سکین ءُ ہاٹیگ ءِ شکس ات۔ آ وتی سرا سدک ات کہ من ءَ دژمن کشت کن، بلے منی پگر ءِ بالینتگیں ڈیوا کدی کشت نہ کن۔ اے درگت ءَ کندیلیں غلام محمد وتی ہیالاں شعر ءِ دروشم ءَ درشان کنت ءُ گوشی، من ہما کندیل ءِ پیما رژن بالینتگ وتی، بالواں چاگرد چہ من راہ سازینتگ وتی۔ ہئو، غلام محمد ءَ چو کندیل ءَ وتی رژن بالت ءُ مارا گواچنیں دگ ڈسے۔ مرچی ما کہ راہ ءِ مساپر ایں، مارا چہ کندیلیں گلام محمد ءِ رژن ءِ جلشک ءَ روگ ءِ سکین ءُ توکل رستہ۔ پمیشکا من گوشاں کہ راج دوستیں راہشون ءِ مستریں سپتاں چہ یکے ہمیش انت کہ آ گوں وتی شیشاریں کرد ءَ لس مہلوک ءَ انچو سانمند کنت کہ آ ہمائی رستگیں دگ ءَ سپر بکن ءُ دیم پہ وتی مرادانی منزل ءِ پاند ءَ بجنزی۔ ہمے واستا مرچی کندیلیں گلام محمد ءِ پگر ءَ تانسریں سرڈگار وتی پتینگ ءَ کتگ ءُ دیم پہ ساریں منزل ءَ جنزگا ایں۔ اگاں بلوچ راج ءِ ہر زہگ اے بابت ءَ بجیڑی کہ من ءَ وتی راجی آکبت وشدلیں باریگے ءِ دامن ءَ پہ مدامی گندگی ایں، گڑا من الم آئی ءَ اے گوشاں کہ وت ءَ گوں کندیلیں گلام محمد ءِ پگر ءِ تناب ءَ پیڑ ءُ دیما جنز۔ تئی دیما چونیں کہ جیڑہ ءُ جنجالے ودی بی، پروش نہ ورئے۔ پرچا کہ کندیلیں گلام محمد ءِ ہمے پگر ءِ مہکمی بوتہ کہ آئی زورگر ءُ وش نیاتکانی ہر پندل گوں ہاکاں ہوار کرتگ ءُ گیش توانگر بوتہ۔ اے درگت ءَ آ وتی شعر ءِ دومی بند ءَ گوشی، مئے تب ءِ سرہیلی ءَ انگت نہ پرشتگ مہکمی، ہمبلاں مکرانی بلے عقل تاچینتگ وتی۔ او وش نیاتکاں وتی مکرانی اپس ءِ تاچگ ءَ وس کت، بلے بے سوب بوتاں، چیا کہ کندیلیں گلام محمد ءِ بولانیں بالاد ءُ مارانیں پگر چہ زورگر ءُ آئی کاسگ چٹانی جیڑگ ءُ مارشتاں ہما دست چو نیلبومیں زرا چول جنگا ات۔ پہ آیاں کندیلیں گلام محمد ءِ پگر ءِ چولانی دیم ءَ دارگ نہ بوتگیں ہبرے ات۔ ہمے گلام محمد ءَ گوں وتی تیر سپتگیں جون ءَ پیش داشت ءُ سرجمیں راج باور کنائینت کہ وش نیاتکانی وتگڑیں گپ ءُ ہبر، رپک ءُ پندل تہنا منی ءُ منی ہمبلانی راہسر ءَ ڈنگر ءُ اڑاند دیگ بوتگ، داں ما وتی لیکہ ءُ مکسد ءَ بہ شموشیں، اگاں وتی جند ءَ گر ءُ چیل بہ بئیں۔ بلے شہمیریں پدا ءِ پنتاں مارا پہ اے روچاں نہ بالتگ کہ ما راجی مارشت ءَ در پہ وتی ادارکی زند ءَ بہ جیڑیں ءُ اچ گواچن ءُ تچکیں دگ ءَ دستکش ءُ گسر بہ کپیں۔ بلے کندیلیں گلام محمد ءَ زورگر ءُ وش نیاتکانی اے دروآپیں واب بے مانا کت۔ پرے واستا مرچی کندیلیں گلام محمد ءِ بالینتگیں ڈیوا ءِ جلشکاں تانسریں ڈگار چو درین ءِ شار ءَ مان پوشتہ ءُ ابیریں کوش ءِ الوتاں راجدوستی ءِ زیمر چو آبشارے ءَ آشوبی سوت کپیت۔ اگاں گلام محمد ءَ اے کشک ءِ بدل ءَ سر ماں کور کشک ءُ رنگ راہ بہ کشتیں، گڑا مرچی اے پدانک ءَ کدی سر نہ بوتگ ات، بلے آئی ءَ وتی ساٹگ ءَ گیش راجی زندمان ءِ ساٹگ ءَ جیڑ ات ءُ جہد کت۔ وہدے راجی جہد ءَ چہ کندیلیں گلام محمد ءَ دیمونی ءِ طلب کت، گڑا آئی ءَ کدی چک نہ جت ءُ ہبرگ نہ بو کہ من ءَ نوں چے کنگی انت۔ بلکیں آئی ءَ پہ بچکند، پہ شان ءُ مڑا دیمونی ءِ گوانک وش اتک کت ءُ آجوئی ءِ جار پرینت کہ پہ آجوئی ءَ دیمونی ءِ دیگ الم انت۔ پمیشکا مرچی بلوچ راج ءِ ہر زہگ جہد ءِ پڑ ءَ ہوار ءُ دیمونی ءِ داستان ءَ گوں وتی ہوناں نبیسگ ءَ انت۔ جزماں اے داستان پہ راج ءِ انوکیں ءُ آؤکیں پدریچ ءَ زندگ بوگ ءِ مستریں در بیت۔ وہدے گلام محمد گوں وتی تمردیں سنگت لالا منیر ءُ شیر محمد ءِ ہمراہی ءَ ماں کیچ ءَ رستریں لشکر ءِ دست ءَ آوار جنگ بیت، گڑا وش نیاتک ءُ کاسگ چٹ ہمے گوشاں کہ اے باندا گلام محمد ءَ یلہ دیاں، ایشی ءَ وت ءَ کرشی ءَ پہ انچو وار کتہ، اے چیریں ادارہانی مردمے، باندا پہ چندے لب ءُ متاہ ءِ واستا سول ءُ تران کن ءُ کندان کندان ءَ واتر بی، پہ بلوچ ءِ چکانی کوشارینگ ءَ ایشی ءَ چے بی؟ بلے وہد ءَ وتی رواجاناں بدل کت ءُ گلام محمد ءِ گوں سنگتاں تیر سپتگیں جون ماں مرگاپ ءِ سیاہ ڈنیں ڈل ءَ دست کپت۔ اے آس ریچیں احوال کہ ڈیھ ءِ چاریں کنڈاں شنگ ءُ تالان بو، گلام محمد ءِ پگر ءِ جلشکاں توامیں ہند ءُ دمگ، شہر ءُ بازار، ہلک ءُ میتگ، دشت ءُ کوچگ چو آسے ءَ مالان کتاں۔ ہر چم ارسیگ ءُ دل پرسیگ بو۔ چیا کہ دژمن ءَ ہمے پہمتگ ات کہ من گلام محمد ءَ گوں سنگتاں شھمیر کناں، اے جنز ایرموش ءُ گٹگیر بی۔ بلے اے زرمبشت دژمن ءَ چو ہارے ءَ پتاہاں چیردستیں بلوچ راج ءَ زانت ءُ سرپدی دیان ات کہ نوں تہنا نندگ ءُ بٹاک درشانگ ءِ وہد نہ ایں، بلکیں چو گلام محمد ءَ دیمونی ءِ دیدانک زندگ دارگی ءُ بدواہ چرے ڈگار ءَ گلینگی۔ پرچا کہ کندیلیں گلام محمد ءَ وت اے گپ ماں وتی گشتانک ءَ گوشتگ ات کہ من ہمایاں سہریں دروت گوشاں کہ آیاں وتی سر ءُ ارواہ پہ سرڈگار ءِ آجوئی ءَ ندر کرتگاں، گڑا ہمے ہبر بزاں سہریں دروت من ءَ پرچا پہ وتا شات نہ بی؟ بلے کندیلیں گلام محمد ءَ اے ہبر پہ وتا شات بوت ءُ راجی زرمبشت ءِ باتن ءَ نوکیں ارواہے مان کت۔ ہمے دیمونی ءِ بروردیں کہ مرچی بلوچ راج کندیلیں گلام محمد ءَ راجی زرمبشت ءِ مھکمیں ساربان زانت ءُ سرپد بیت کہ آئی دیمونی ءِ نوکیں درے بوتگ۔ پمیشکا کندیلیں گلام محمد ءِ داتگیں دیمونی ءِ پژدر ءَ بلوچ نیشنل موومنٹ ءَ ہوار راجی جنز مرچی اے جاہ ءُ پدانک ءَ سرنگ کہ راج زانت آجوئی دیمونی لوٹیت۔ آ دیمونی راہشونے بیت یا کہ باسک ءُ دوزواہے، بلے دیمونی ءِ دیگ ہژدری ایں۔ اگاں مرچی دیمونی مہ بوتیناں، ما بگندئے اے جاہ ءُ پدانک ءَ سر نہ اتیں، چیا کہ نیادی ءَ ہر چیز ءَ را ملے ہست ءُ ادا کنگ لوٹیت۔ گلام محمد ءَ گوں وتی تمردیں ہمبلاں راجی پرز پیلو کتہ، نوں راجی پرز ءُ ڈبہ ءِ پیلو کنگ مئے توامیں بلوچ پسگانی کوپگا ایں، داں زورگر چہ مئے ڈگار ءَ در نہ کپتہ ءُ ما وتی گلزمین ءِ وت واجہ ءُ واہند نہ بوتگیں۔ پرے واستا مارا دیمونی دیگی ایں۔ بقول کندیلیں گلام محمد کہ وتی تران ءِ تہا گوشی، اگاں کسے لوٹیت کہ مارا پرواہ مہ بی، مئے ناکنے ہم نقص مہ بی، گڑا من سرپد باں کہ اے گوں تحریک ءَ وپاداری یے نہ انت۔ ہئو، وپا ءِ وارتگیں کول ءِ پاسپانی ءَ کندیلیں سر میلانک بیاں۔ چوش کہ اے دگ ءَ ہزاراں اتکگ ءُ واتر بوتہ، بلے چیدگ ہما بالاد بوتگاں کہ آیاں دیمونی ءِ تاکدیم گوں ہوناں نبیستہ۔ کندیلیں گلام محمد ءَ اے تاکدیم گوں وتی ہوناں نبیست ءُ رپت۔ مرچی پمشکا آ زندگ ءُ مئے دلانی تہا وتی کلاتے بستہ۔ چونائی ءَ بنی آدم ءِ دل ءَ گوستانک ءِ تاکاں انچائیں مردم کدی جاہ کت نہ کن داں جوانیں کردے ءِ ہدابند مہ بی۔ مرچی انچو سالے گوزگ ءَ پد کہ ما گلام محمد ءَ گوں آئی ءِ ابدمانیں ہمبلاں گیر کاریں، گڑا اے ہمے سلہیں کرد ءِ بروردیں کہ آیاں وتا پہ نازبوئیں ہاک ءَ کولیگ کتگ۔ ہمے کولیگ ءِ دگ مارا گوانک جنگا ایں کہ چیردستیں راج آجوئی لوٹی، ابید آجوئی ءَ اے زند زندے نہ ایں، نہ کہ بیت۔ پمیشکا بہاریں لولیانی مستاگ ءَ درد ءُ رنجانی ہنکین گوں صبر ءُ اوپار ءَ سمارگی ایں۔ کندیلیں گلام محمد ءَ توامیں تاککشیں درد ءُ اندوہ پرے واستا اوپار کرتنت کہ منی راج ءِ آکبت گوں بامسار ءِ شلوکیں برمشاں زیبا بہ بیت۔ ہمے زیبائی ءِ واب ءِ سمارگ ءَ گلام محمد تنک ءُ پیچیں راہاں سپر بنا کت۔ بقول وکٹر فرینکل، کسے کہ رژن شکسایگ لوٹی، گڑا آئی ءَ سچگ ءِ درد اوپار کنگی انت۔ اے درد ءِ اوپار مارا چہ گلام ءِ داتگیں دیمونی ءَ دست کپی۔ اگاں ہمے اوپار گلام محمد ءِ باتن ءَ ساڑی مہ بوتیں، مرچی مارا ند ءَ کڈن نہ کتگ ات کہ ما گلام محمد ءِ ہاترا چار لبز نبشتہ بہ کنیں۔ اے راستے کہ کندیلیں گلام محمد ءِ کوہیں بالاد پہ نبشتہ کنگ ءَ مئے چاریں دانکانی محتاج نہ ایں، پرچا کہ آ وتی بالاد ءِ اندر ءَ وت یک گوستانکے نبیسگ لوٹیت۔ ہمے گوستانک مرچی پہ ما مادنیں دگے کہ ما وتی شوہازگ ءِ جہد ءَ گوں بدواہ ءَ راجی آجوئی ءِ جنگ ءَ کنگ ءَ ایں۔ ہمے جنگ مئے راجی زندمان ءِ ساٹوک ءُ رژنائیں آکبت ءِ مانزمان۔ ہمے جنگ ءِ پشدر ءَ کندیلیں گلام محمد گوں وتی تمردیں بیلاں سرانی دیمونی داتگ ءُ اے درچ داں روچ ءِ مروچی برجاہ ایں۔ پمیشکا مارا ہم وتی راجی ذمہ واری پیلو کنگی ایں، داں باندا شھمیرانی ارواہ ایمن ءُ آجو بہ باں۔ گڈسر گوں کندیلیں گلام محمد ءِ اے شعر ءَ۔ ساہ منی دلجم بہ بئے، مرگ ءِ لیوار کشت نہ کاں۔ من کہ نہ باں بازیں باں، من شاداں گوں تو ہوار۔ گلام محمد بلوچ ءِ راجی جنز۔ محمد یوسف بلوچ۔ ہمک چاگرد ءِ تہا راجی گلامی ءِ بگیری ءَ گہگیری ءِ جنز بندات بیتہ۔ گڑا ہمے جنز ءِ راہدربر، راجی زانتکار، راج ءُ سرڈگار ءِ پسگاں وتی تنگویں جانانی ندر کنگ ءَ ہم چک ءُ پد نہ بیتگاں۔ ءُ ہمک دور ءَ بلوچ ءَ زوراکانی بگیری ءَ گہگیری کتہ ءُ داں پاکستان بہ بی یا دگہ برٹش تابیں زورآور بہ باں، مروچی ہمیشانی سبب ءَ ڈیھ بندیگ ءُ بلوچ راج گلامیں۔ بلوچ ہمک زمانگ ءَ زورآورانی دیم ءَ چو مہکمیں کوہ ءَ اوشتاتہ۔ ما دنیا ءِ کجام ہم راجی جنزانی سرا چمشانک بدئیں، گڑا ہمے گندگ ءَ کیت کہ آ راجدپتر الم ءَ گوں ہوناں نبشتہ کنگ بیتہ۔ بلے بلوچ ءَ وتی گوستانک مدامی گوں جوانیں گالاں پلگارتہ ءُ بلوچ راج ءِ گوستانک ہم چہ بندر ءَ بلوچ بامردانی سہریں ہوناں رجینگ بیتہ۔ ءُ مروچی گیدی سرجمی ءَ بلوچ ءِ راجدپتر ءُ بلوچ دودمان ءُ گہگیری ءَ سرپدیں، پرچا کہ بلوچ ءَ ہمک زمانگ ءَ گوں ایندگہ راجاں گہگیری کرتہ ءُ وتی سرڈگار ءِ سرا دری راج ہچ حساب ءَ نیشتگاں۔ ءُ اے مروچی مئے وشبہتی ایں کہ بلوچ تاں مروچی ہم جنگ دیانیں وتی زمین ءِ پہازگ ءَ وتی ہوناں تاں روچ ءِ مروچی ہم ریچگا ایں ءُ بلوچ ءِ ہون زمین ءِ ہمک جاہ ءَ چو ہار ءَ ملگا ایں ءُ بلوچ ءَ وتی پجار چو مہکمی ءَ داشتہ۔ من یک ناپوہیں سیاسی نودربرے ءِ بستار ءَ وتی چیزے پرشتگیں گالاں مرچی پہ یک انچیں بلوچ بامردے ءَ کہ آ گلام محمد بلوچ ءِ نام ءَ زانگ بیت، ہمائی سر ءَ درشان کنگ ءَ آں کہ آ گوں بلوچ راجی لیکہ ءُ مارشت ءَ گلامی ءِ زمزیلانی سندگ ءَ چہ درکسانی ءَ گلامی ءِ درداں دچار ءُ پہ بلوچ راج ءُ گلزمین ءِ پہازگ ءَ وتی زند ءِ کلیں آسراتی ندر کرتاں ءُ پہ ایردستیں راجاں یک وشھالیں زندے گوازینگ ءِ جار ءَ جاں۔ دژمن آس ءُ انگراں دور داں، منی بستارے نہ ایں کہ من راجی راہشونے ءِ شان ءَ وتی جبین ءِ درداں ند ءِ میار کرت بہ کناں۔ منی اے کمیں ءُ پرشتگیں گالانی نبشتہ کنگ ءِ مول ءُ مراد شھمیر چیئرمین گلام محمد بلوچ ءَ شرپ بکشایگ ایں۔ 2019 ءَ ما انچیں لہتیں پرشتگیں گال وتی یاتداشت ءِ حساب ءَ شھمیر چیئرمین ءِ زند ءُ آئی سیاسی سرگوست یک کتابی دروشمے ءَ زرمبش ءِ نیمگ ءَ PDF شنگ کو کہ سنگت اے PDF ءِ سرا کواس، زانتکار ءُ نبشتہ کار گیش ءَ چہ گیش پٹ ءُ پول ءُ باوست بکناں، بلے کواس ءُ زانتکاراں ایشی ءِ سرا ہچ پیمیں چمشانک نہ دات۔ مروچی من مارگ ءَ آں کہ بلوچ ءِ نوکیں پدریچ کہ ہما جدوجہد کہ گلام محمد ءَ گوں وتی ہوناں گوں سرسبز کتہ، ہمائی پہ منزل ءَ سر کنگ ءِ جہد ءَ ایں ءُ وتی راجدپتر ءَ راہشونی ءِ کرد پیلو کناں، آیانی رندگیری ءَ کناں۔ گلام محمد چہ ہما راہدربران ایں کہ داں کسانی ءَ بگر گڈی وہد ءَ پہ راجی گلامی ءِ ہلاپ ءَ زند گوں سکی ءُ جنجالاں گوازینت۔ بلے بلوچ ندکار ءُ دانشورانی ند بے توار ایں۔ پہ چیزے گلام محمد ءِ شرپ ءَ وتی مرواردیں گالاں پہ بلوچ راج ءِ یاتداشت ءِ ہاترا کاگدے سیاہ بکناں۔ من چیزے پرشتیں گال کہ درشان کنگ ءَ آں۔ ہونی رشتگ ءُ سیادی ءَ چہ گیش یک دیدانکی سنگتے ءِ بستار ءَ اے دانکاں نبشتہ کنگ ءَ آں ءُ ایشی ءَ وتی وش بہتی سرپد باں، وتا یک وش نصیبے لیکاں کہ مرچی من بلوچ جہدکارانی دیما وتی ہیالاں درشان کنگ ءَ آں، وتی نابلدیں ذہن ءِ مارشتاں رد ءُ بند ءَ کماہگ ءَ آں۔ گلام محمد ءَ سیاسی کار 1947 ءَ بندات کت۔ 3 اپریل 2009 ءَ پہ بلوچ راج ءِ آجوئی ءِ یک مشتی ءِ واستہ توارے چست کت، داں شھمیری ءِ کد ءَ نوش کت۔ مروچی من پہر بنداں کہ گلام محمد نمیران ءُ گہگیری ءِ جنز ءِ دروشم ءَ من آئی ءَ زندگ گندگ ءَ آں۔ BNM، ایدگہ راجی آجوئی ءِ راجکار ءُ سلاہ بندیں سنگتانی دروشم ءَ ہما واہگ کہ واجہ غلام محمد ءَ وتی زند ءَ واب دیستگاں، مروچی غلام محمد ءِ شہمیری ءَ پد سرجم گندگ بیگا آں ءُ سنگت آئی پکر ءَ زیرگ ءُ دیما جنزگا آں ءُ راج ءَ سکین دیگا آں۔ ہما جہد کہ 1984 ءَ بلوچ راج ءِ زالبول پہ راجی جنز ءَ ہمگرنچ کنگ ءِ ہاترا مند ءَ زبیدہ جلال ءِ نام ءِ سرا وانگجاہے پچ کناں، جد ءُ جہد ءَ بی ایس او ءِ پلیٹ فارم ءَ بندات کناں ءُ بلوچ زالبولاں گوں بلوچ راجی جنز ءَ ہمگرنچ کنگ ءِ جہد کناں۔ مرچی غلام محمد وتی مول ءَ سوبین بیتہ ءُ بلوچ زالبول مرچی غلام محمد ءِ دروشم ءَ بلوچ راج ءِ راہشونی ءُ جہد ءِ آجوئی ءِ راہبری ءَ کنگا آں۔ اے غلام محمد ءِ رتکگیں ہونانی بروردیں کہ بلوچ راج کسان ءُ مزن غلام محمد ءِ دیدانک ءُ پگر ءَ دیم پہ منزل ءَ بران ءُ جنزان آں۔ بلوچ راج ءُ گلزمین گوں غلام محمد ءِ پلسپہ ءُ پگر ءَ آجو بات۔ واجہ غلام محمد بلوچ، منی رول ماڈل، رژن بلوچ۔ بلوچ راجی جنز مروچی کجام جاہ ءَ کہ سریں، آئی ءِ تہا لہتیں ساچشتی مردمانی بلاہیں کردے است۔ آ واجہ میر عبدالعزیز کرد بہ بی کہ آئی ءَ شہری راجکاری ءِ بنشت ایر کو۔ بارکھان ءِ شاہزادگ واجہ مصری خان کھیتران بہ بی کہ آئی ءَ شہری راجکاری ءُ سلاہ بندیں جہد بنا کو۔ میر ایسپ عزیز مگسی ءِ جذبہی کرد بہ بی۔ آگا عبدالکریم خان ءِ گہگیری جذبہ بہ بی کہ بندات ءَ دژمن ءِ زورگیری ءِ ہلاپ ءَ جہد بنا کو۔ بابو نوروز خان ءِ نرمزاریں کرد بہ بی، نواب ہیر بخش مری ءِ زانت ءُ ثابت قدمی بہ بی، بابو شیرو مری ءِ راہبندیں کرد، نواب اکبر خان ءِ پیسلہ کہ آہاں چہ بلوچ جہد ءَ را آکسیجن رست۔ منی راہشون واجہ استاد کمبر ءُ واجہ میر نبی بنگلزئی ءِ کرد بہ بی کہ آواں مارا نوکیں جوزہ دات۔ 21می کرن ءِ تہا ڈاکٹر اللہ نذر بلوچ ءِ نودربر ءُ ورنایانی واستہ راہشونی ءِ راہ پچ کنگ ءِ کرد بہ بی، جنرل اسلم یا کامریڈ بشیر زیب ءِ سلاہ بندیں جہد ءَ نوکیں دروشمے دیگ کہ مروچی ماتیں وطن ءِ ہر ہلک ءُ دمگ جہد ءِ پڑ ءَ جنزان ایں۔ اے تیوگ ہمیشانی جہد ءُ جپا، علم ءُ زانت ایں کہ مروچی بلوچ آجوئی ءِ جنز یک انچیں جاگہے ءَ سریں کہ اودا لنگڑ ءِ چم ہم وتی منزل ءِ دیدار ءَ کرت کناں۔ وطن ءِ بامردانی بلوچ آجوئی ءِ جنز ءِ تہا مزنیں کردے گندگ کئے۔ ہمے درستیں کردانی پیم 21می کرن ءِ تہا یک انچیں کردے جہد ءِ پڑا اتک کہ آئرا ما اے درستیں کردانی گلدستہ گوشت کنیں، پرچا کہ آئی ءَ بلوچ آجوئی ءِ جنز ءِ دروشم یکشل ءَ مٹ کو۔ آ کرد یک نیمگے میر عزیز کرد، واجہ ایسپ عزیز مگسی ءِ شہری راجکاری ءَ پہ مقصدے ءِ سوبمندی ءِ واستہ اژدری ہیال کرتہ، دومی نیمگ ءَ واجہ مصری خان کھیتران ءُ نواب اکبر خان بگٹی ءِ دروشم ءَ آ اے گپاں ہم سرپد ات کہ راجکاری ءُ سلاہ بندیں جہد دوئیں پہ راجی آجوئی ءِ واستہ اژدری ءُ دوئیں کہ یکجاہ بندات باں، گڑا راج پہ وتی مقصد ءَ سوبمند بی۔ مئے کرد دلیری ءُ نرمزاری ءَ بابو نوروز خان ءِ پیما بیتہ ءُ نواب ہیر بخش مری ءِ پیمیں علم ءُ زانت ءُ جیڑہ پہمی ءِ چیدگ بیتہ۔ من گپاں واجہ غلام محمد بلوچ ءِ کہ آئی ءِ دیدانک ءُ پکر بلوچ راجی جنز یک مھکمیں دروشمے ءَ دیما آورت، یک انچیں دروشمے کہ آئی ءِ سانانی ٹپاس ءَ ما شری ءِ سرا کرت کنیں۔ دنیا ءِ بازیں دانشور اے گپاں کناں کہ رودرتکی تیمور ءِ آجوئی ءِ رند ءَ نوں دنیا ءِ تہا سلاہ بندیں جہد ءِ ارزشت ہلاس بوت۔ بلے واجہ غلام محمد بلوچ ءَ وتی دیدانک ءُ پکر، وتی کرد ءَ چہ جہد ءِ آجوئی ءِ واستہ سلاہ بندیں جہد ءِ ارزشت ءَ را شریں دروشمے ءَ درشان کت۔ آئی ءِ رند ءَ بازیں راج ءُ مردم اے گپاں سرپد بوتاں کہ نا انی ہم چیردستیں راجانی واجہ سلاہ بندیں جہد ءَ بلاہیں ارزشتے داراں، بلے اگاں آئی ءِ تہا راجکاری ءَ ڈنی راجکاری ہوار مہ بی، گڑا سلاہ بندیں جہد ءِ ارزشت ہم ہلاس بیت ءُ پدا کسانیں وہدے ءَ رند جنز اوشت ءِ آماچ بیت۔ انچو کہ ما تیوگ ءِ گپاں سرپدیں کہ شہمیر واجہ غلام محمد بلوچ ءِ سیادی گوں یک سلاہ بندیں گلے ءَ نہ بوتگ، بلکیں واجہ یک آجوئی لوٹوکیں راجکاری گلے ءِ راہشون ات۔ بلے آ اے گپاں سرپد ات کہ آجوئی ءِ منزل ءِ سر بیگ ءِ واستہ دوئیں پڑ ءَ جہد ہژدری انت۔ ہمے ہاترا واجہ غلام محمد بلوچ ءَ وتی راجکاری گل ءِ بنشت انچو ایر کو کہ آئی تہا جہد آجوئی ءِ درستیں پڑانی ہمکوپگی ءُ ہمراہداری گندگ ءَ کیت۔ انچو کہ مروچی ہم بلوچ نیشنل موومنٹ بزاں بی این ایم ءِ راہشون ہمے گپ ءَ کناں کہ مئے گل تہنا سیاسی ءُ سفارتی نزیکی ءَ اڈ نہ داں، بلکیں سلاہ بندیں جہد ءَ ہم سرجم ءَ ہمکوپگی ءَ کن۔ پرچا کہ واجہ غلام محمد بلوچ اے گپاں سرپد ات کہ جنز ءِ سوبمندی ءِ واستہ جنز ءِ دوئیں پڑاں یکیں وہد ءَ جہد کنگ المی انت۔ اگاں چوش مہ بیت، گڑا جہد ءِ یکشلی ءَ دارگ سک گران انت۔ آئی ءِ مدام گپ ہمیش ات کہ اگاں ما یک پڑے ءَ جہد بہ کنیں، گڑا ما آجوئی ءِ واب ءَ دیست کنیں، بلے منزل ءَ سر بیت نہ کنیں، انچو کہ مئے گوست انت۔ واجہ غلام محمد بلوچ ءِ زند کندیل ءِ پیما رژنائیں کہ آ مدام وتی کلوہاں، وتی کرد ءِ تہا ہمے ہبر ءَ دیما کاری کہ سوبمندی ءِ ہاترا دوئیں پڑ ءِ جہد یکے دومی ءَ گوں ہمگرنچ انت۔ مطلب کہ واجہ غلام محمد بلوچ ءَ اے چیز پیش داشت کہ دوئیں پڑ ءِ جہد یک نیمگی جنز یکشلی ءِ واستہ ہژدری انت، دومی آئی ءِ سوبمندی ہم راج ءَ رسی۔ اے انچیں سوبمندی بی کہ آجوئی ءَ پد ہم راج زوت دیمروئی کن۔ پرچا کہ اے لیکہ راج ءَ سیاسی بودشت داں ءُ آئی ءِ ہاترا ہر روچ راہشون ودی کن۔ کجام راج ءَ کہ راہشون برسی، آ بے ناامیت نہ بی ءُ نہ کہ مقصد ءِ رسگ ءَ رند راج ءِ سیاسی، زانشتی ءُ علمی، چاگردی ءُ مالی دیمروی اوشت ءِ آماچ بی۔ ما وتی گوستانکانی سرا چمشانک بدئیں، گڑا اے گندگ کیت کہ انگریز آبادکارانی زمانگ 1920 ءَ اولی رندا یک راجکاری گلے جوڑ بی۔ آ گل واجہ عزیز کرد ءِ سروکی ءَ اڈ دیگ بی۔ ایشی ءَ چہ ابید وہد ءِ ہمراہی ءَ دگہ لہتیں گل ہم جوڑ باں، انچو کہ قلات اسٹیٹ نیشنل پارٹی، مزدور پارٹی۔ بلے اے درستیں گل یک لیکہ یے ءِ گیشتر منوگر باں کہ تہنا سیاست کنگی انت۔ ہمے درستیں زمانگ ءَ سلاہ بندیں جہد نہ بی ءُ راجی سروک تہنا گاندھی ءِ پگر ءِ سرا دیما جنزان باں۔ اگاں اے زمانگ ءَ سلاہ بندیں جہد ءِ تیاری بہ بوتیں، گڑا من سرجمی ءَ اے گپ ءَ گوشت کناں کہ پاکستان ءِ وڑیں نوکیں ملک مئے سرا قبضہ کنگ ءَ سوبمند نہ بیتگ ءَ۔ بلے مئے راہشون ہمے یک لیکہ یے ءِ نزوری ءَ دشمن ءِ کار ارزان کو۔ رندا کہ مئے ملک ءِ سرا پاکستان قبضہ کن، گڑا مئے جہدکار تہنا سلاہ بندیں جہدے بندات کناں ءُ ادا راجکاری ءِ جہد گار باں۔ 70 ءِ کرن کہ ہلاس بی، گڑا شہمیر فدا احمد بلوچ گوں وتی لہتیں ہمراہاں راجکاری جہد ءِ پڑا کیت۔ فدا احمد بلوچ اے گپ ءِ منوگر بی کہ آجوئی ءِ جہد ءِ سوبمندی ءِ واستہ اے المی انت کہ مارا راجکاری ءُ سیاسی سلاہ بند دوئیں تکاں کار بکنیں، بلے وہد ءَ زالمی کرت ءُ فدا احمد بلوچ گل ءِ جوڑ کنگ ءَ یک سالے رند شہمیر بوت۔ پدا فدا احمد بلوچ ءِ شہمیری ءَ رند آئی ءِ درستیں ہمراہ پاکستان راجمستری ءِ منوگر جوڑ بیتاں ءُ پاکستان ءِ ظالمیں پارلیمانی نظام ءِ بہر بیتاں۔ بلے 14 سال ءَ رند 2003 ءَ واجہ غلام محمد بلوچ وتی لہتیں ہمراہاں پاکستان راجمستری ءِ منوگریں ہمراہانی ہمراہداری ءَ یلہ کنت ءُ تچک ءَ بلوچ آجوئی ءِ گپ ءَ کنت ءُ وتی گل بلوچ نیشنل موومنٹ ءِ منشور ءِ تہا اے گپ ءَ مان کنت کہ مئے گل بلوچ آجوئی ءِ واستہ جہد کنت۔ ما پارلیمانی سیاست نہ کنیں ءُ مئے گل درستیں آجوئی لوٹوکیں گلانی کمک ءَ کنت۔ واجہ غلام محمد بلوچ سیاسی ادارہاں چہ در اتک ءُ 74 ءَ بلوچ نودربر ءِ سیاست ءَ بندات کنت۔ ہمے ہاترا واجہ ءَ بھٹو ءِ زمانگ ءِ زوراکیانی ہم شری ءِ سرا مشاہدہ کو۔ ہمے واسطہ واجہ غلام محمد بلوچ، فدا احمد بلوچ لیکہی جہد ءِ سوبمندی ءِ واسطہ ہژدری ہیال کن۔ ما اے گپاں سرپدیں کہ واجہ غلام محمد بلوچ ءَ آجوئی ءِ پڑ ءَ وتی گل ءُ جنز ءِ مہکم کنگ ءِ واسطہ گیش وہد نہ رست، بلے ہمے ششیں سالانی تہا واجہ غلام محمد بلوچ ءَ شش کرن ءِ کار کو۔ اے گپ یک راستی، پرچا کہ انوگیں جنز گوستگیں 20 سال ءَ چہ گیش ایں کہ یکشلا برجاہ ایں، ہر روچ آئی ءِ تہا ترندی پیداک ایں۔ من سرپد باں کہ راجکاری گل ءِ کار بوتگ کہ جہد ءِ کلوہ مرچی ہر ہند ءُ میتگ ءَ سر ایں۔ ڈیھ ءُ دوار وتی جاگہ ءَ، مروچی دری ملکانی تہا ہم مئے آجوئی ءِ توار سر بوتگ ءُ واجہ غلام محمد بلوچ ءِ گل بلوچ نیشنل موومنٹ درستاں چہ گیش اے پڑ ءَ کار ءَ ایں۔ من ءَ یقین انت کہ واجہ غلام محمد بلوچ ءِ گل روچ پہ روچ گیش مھکم بیان ایں، پرچا کہ واجہ غلام محمد بلوچ ءَ وتی گل ءِ تہا ادارھانی ارزشت ءُ آواں مھکم کنگ ءِ سرا گیش زور دات۔ ادارھانی ہمے مھکمی ایں کہ گل ءِ تہا راہشونانی کمی گندگ ءَ نئیت۔ واجہ غلام محمد بلوچ ءِ ہمے جہد بوتگ کہ مروچی واجہ بلوچ ءِ رول ماڈل انت ءُ منی ہم۔ کاکا، من دلجم آں کہ تو انی ہم مارا گندگ ءَ ئے کہ تئی کشتگیں توم مروچی شاہگانیں درچکے جوڑ بیتگ کہ آئی ءِ ساہگ ءَ راج دیم پہ منزل ءَ جنزان انت۔ نمیرانیں چیئرمین غلام محمد بلوچ، ساچان بلوچ۔ بلوچ یک انچیں گلزمینے ءِ واہند انت کہ اودا مدام بلوچ ماتاں انچیں مھکمیں پگرانی واہند ءُ نرم مزار پیدا کتگ کہ داں جہان ہست آیانی نام ماں آزمان ءِ دلبند ءَ چو درپشوکیں استال ءَ شھم انت۔ پرچا کہ ہمے مھکمیں پگرانی واہنداں وتی سرجمیں زند پہ وش ءُ وشدلی بلوچ راج ءِ نام ءَ کتگ ءُ بچکندان ءَ پہ گلزمین ءَ ندر بوتگ انت۔ بلوچ راج کدی ہم چہ راہشون ءَ زبہر نہ بوتگ، بلکیں جتائیں وہد ءُ جاوراں آئی ءَ جتائیں دروشم ءَ لہتیں انچیں مھکم ءُ توانائیں راہشون رستگ کہ آیاں بلوچ جہد ءَ را جتائیں رنگ ءُ دروشمے ءَ دیما برتگ۔ ہما راہشونیں جہدکاراں چہ یکے نمیرانیں چیئرمین غلام محمد بوتگ کہ آئی ءَ وتی برز پگری ءُ دیر چاری ءَ بلوچ راجی جہد ءَ را یک انچیں توانائیں دروشمے داتگ کہ داں روچ مروچی ہم آئی ءِ بالینتگیں چراگانی رژنائی ہمک بلوچ جہدکار ءِ زرد ءَ چو رژن ءَ شھمگ ءَ۔ اے گپ ءَ تو گوش ئے واجہ پیسر ءَ چہ باسما بوتگ، پمیشا آئی ءَ وتی شعرے ءِ تہ ءَ گوشتگ کہ من ہما کندیل ءِ پیما رژن بالینتگ وتی، بالواں چاگردے چہ من راہ سازینتگ وتی۔ دیدگیں راہشون واجہ غلام محمد 1 جنوری 1959 ماں بلوچستان ءِ شہر مند ءَ ودی بوتگ۔ واجہ ءِ آرپیں پت ءِ نام محمد ایوب ءُ شیرزالیں مات ءِ نام مہرالنساء بوتگ۔ غلام محمد ءِ برات یوسف ءِ گوشگ ءِ ردا واجہ ءِ تہا چہ در کسانی ءَ یک انچیں توانائیں جذبگے بوتگ کہ آ جذبگ ءَ واجہ مدام بے تاہیر کتگ ءُ آئی ءَ را وتی راجی گلامی ءِ مارشت ہم چہ کسانی ءَ بوتگ۔ پمیشکا مدام وتی آرپیں پت ءِ کرا نشت ءُ راجی بامردانی کسہ ئے گوش داشتگ انت۔ گوشنت کہ واجہ ءِ توانائیں جذبگاں واجہ کدی کدی انچو تکانسر کت کہ آئی ءَ ہمے جذبگ شعری دروشم ءَ دیما آورتنت ءُ درشان کرتنت۔ اے شعر ءَ بچار کہ واجہ ءَ 12 سال ءِ عمر ءَ نبشتہ کتہ، بلے اے شعر ءَ اگاں ما شریں وڑے ءَ پہمگ ءِ جہد بکنیں، گڑا مارا واجہ ءِ یک سرجمیں عکسے ایشی ءِ تہا گندگ کئیت۔ ماتی منی ساہ ءِ بدل، پنتے چہ ماتاں بزور۔ ماتی منی ساہ ءِ بدل، پنتے چہ ماتاں بزور، لجانی دیمپانش کتاں بچ تنگوئیں شیر ءُ مزار۔ اے ہما راجی جذبہ بوتگ کہ واجہ غلام محمد ءَ چہ کسانی ءَ آپ دات ءُ وتی تہا رودینتگ۔ واجہ ءِ ہمے جذبگ نہ تہنا مارا آئی ءِ گپ ءُ گشتانکانی تہا بلکیں زند ءِ عملی دروشم ءَ ہم مارا ہر کجا گندگ ءَ اتکگ۔ نمیرانیں چیئرمین غلام محمد ءَ وتی سیاسی کیریئر ءِ بندات چہ بلوچ اسٹوڈنٹ آرگنائزیشن ءِ پلیٹ فارم ءَ چہ نمیرانیں کامریڈ پدا بلوچ ءِ راہشونی ءَ کت۔ گوشنت کہ واجہ بی ایس او ءِ باسک جوڑ بوگ ءَ پیسر ہم سیاسی چست ءُ ایرانی بہر بوتگ، بلے وہدے بی ایس او اتک، گڑا وتی شپ ءُ روچی یک کتاں ءُ بی ایس او ءِ پیغام ہمک شہر ءُ میتگ ءَ شنگ ءُ تالان کت۔ 1980 ءَ واجہ ءَ وتی میٹرک ءِ وانگ سرجم کت ءُ پہ گیشیں وانگ ءِ ہاترا کراچی ءَ شت۔ سندھ مسلم کالج ءَ یک نیمگے آئی وتی وانگی سفر برجاہ داشت ءُ دومی نیمگ ءَ سیاسی کارانی بہر جوڑ بوت۔ 1982 ءَ واجہ وتی سیاسی بودشت ءُ ذمہ واریاں پہ وہد پیلو کنگ کراچی ہنکین ءِ جنرل سیکرٹری گچین کنگ بوت۔ جنرل سیکرٹری گچین بوگ ءَ پد آئی ءَ وتی کارنر میٹنگز، اسٹڈی سرکلز، جلسہ ءُ جلوسانی سرا زور دات، وتی کار محکمیں رنگے ءَ دیما برتاں۔ 1984 ءِ کونسل سیشن ءَ کہ آئی ءِ سرشونی ءَ کامریڈ پدا کنگا ات، واجہ غلام احمد بی ایس او سندھ ءِ صوبائی کار مستر بزاں صدر گچین کنگ بوت۔ کراچی ءِ نندوکیں بلوچ گشندہ استاد شفیع، استاد ستار ءُ استاد امام بخش مستانہ ءِ دیواناں شت ءُ آیانی گوما نزیکی کت، دانکہ ساز ءُ زیملی دیوانانی گوما آیاں گوں سیاسی ءُ راجی جارانی سرا ہم گپ ءُ تران بہ بیت۔ 1984 ءَ چیئرمین غلام احمد اولی رندا کراچی چاکی واڑہ ءِ ایم آر ڈی جلسہ ءَ گوں غوث بخش بزنجو ءِ ہمراہی ءَ دزگیر کنگ بیت۔ نزیکیں ہمراہانی گوشگ انت کہ واجہ ءِ سرا انچو زوراکی کنگ بیت کہ اے زوراکیانی ٹپ تاں گڈی وہدا آئی جان ءَ پر باں۔ بلے آئی زوراکی ءُ ٹارچراں چہ گیش توانا ءُ محکم بیت۔ دزگیر بوگ ءَ پد پدا مزنیں السی گہگیری ءِ دیما کیت ءُ سرکار واجہ ءِ یلہ کنگ ءَ مجبور بیت۔ بندیگجاہ ءَ چہ درآیگ ءَ پد چیئرمین وتی کارانی تہا ترندی کاریت ءُ یک رندے پدا وتی باسکاں یکجاہ کنت ءُ کار کنت۔ 1985 ءَ چیئرمین سندھ مسلم کالج ءَ چہ وتی گریجویشن ءِ وانگ ءَ سرجم کنت ءُ دیمترا پہ گیشیں وانگ ءِ ہاترا بلوچستان شاہ دربرجاہ شال ءَ داخلہ زوری۔ شال ءَ روگ ءَ پد واجہ وتی سیاسی کاراں برجم داریت ءُ 1986 ءِ کونسل سیشن ءَ جونیئر وائس چیئرمین گچین کنگ بیت۔ ہمے میان ءَ سنگتاں وہدے مارت کہ بلوچ ءَ یک سیاسی پارٹی یے ضلورت ایں، گڑا بازیں گپ ءُ تران ءَ پد پہ دلجمی یک پریس کانفرنسے ءَ چہ سیاسی پارٹی جوڑ کنگ ءِ جار جنگ بوت۔ 1987 ءَ وہدے کامریڈ پدا بلوچ ءِ راہشونی ءَ بی این وائی ایم جوڑ کنگ بوت، پہ اے کار ءَ ہم واجہ غلام محمد ءِ بلاہیں دستے مان ات۔ پارٹی ءِ جوڑ بوگ ءَ پد واجہ داں کامریڈ پدا ءِ نمیران بوگ ءَ آئی ہمراہ ءُ ہمکوپگ بیت۔ 1989 ءَ بی این وائی ایم ءِ اولی کونسل سیشن شہید نواب نوروز خان اسٹیڈیم کوئٹہ ءَ ایر کنگ بیت۔ اے کونسل سیشن ءَ واجہ غلام محمد ہم گون بیت۔ گپ ءُ گشتانکاں چہ پد بی این وائی ایم ءِ نام بدل کنگ ءُ بی این ایم ایر کنگ بیت۔ 1993 ءَ بی ایس او ءِ کونسل سیشن ءَ پد واجہ غلام محمد بی این ایم ءِ باسک جوڑ بیت۔ چوش کہ اے وہد ءَ پارٹی لیڈرشپ ڈاکٹر مالک ءُ ڈاکٹر راہی ءَ گون بی، بلے پدا ہم واجہ پارٹی ءِ تہا بی، وتی باسکانی ذہن سازی ءِ عمل ءَ برجم داری۔ دیمتر کہ واجہ بی این ایم ءِ دمگی کارمستر بزاں ضلعی صدر جوڑ بیت، گڑا پارٹی ءَ شریں وڑے ءَ پرکار کن ءُ پارٹی ءِ سرا کار کنگ بندات کن۔ 1994 ءِ کونسل سیشن واجہ غلام محمد پارٹی ءِ بنجاہی باسک گچین کنگ بیت۔ پالیسی ساز ادارہ ءِ تہا آیگ ءَ پد یک رندے پدا جہد کنت کہ پارٹی ءَ پارلیمانی سیاست ءَ چہ یک کر بہ کنت، بلے لیڈرشپ ءِ سبب ءَ چہ اے کار ءَ کت نہ کنت۔ گڑا واجہ وتی سرجمیں دلگوش لس مہلوک ءِ سرا داں ءُ آیانی سرا کار کنت۔ 1997 ءِ کونسل سیشن ءَ واجہ غلام محمد کستر کمک کار مستر بزاں جونیئر نائب صدر گچین کنگ بی۔ پدا وہدے کہ مستونگ ویل ءِ تہا میر عبدالخالق کہ پارٹی ءِ مستر کمک کار مستر بزاں سینئر نائب صدر بی، نمیران بی، گڑا واجہ مستر کمک کار مستر ءِ کار ءُ ذمہ داریاں وتی کوپگ ءَ زوریت، پارٹی ءِ کاراں دیما با۔ 2000 ءِ کونسل سیشن ءَ پد چیئرمین 2002 ءَ سقوط بولان ءِ نام ءِ سرا یک نبشتانکے نبشتہ کنت ءُ ہما کلیں مردمانی رازاں پدر کنت کہ آ یک نیمگے بلوچ راج ءِ نام ءِ سرا سیاست کنگ ءَ باں ءُ دومی نیمگ ءَ ریاست پاکستان ءَ را وش کنگ ءِ جہد ءَ باں۔ 2004 ءِ کونسل سیشن ءَ چیئرمین غلام محمد بلوچستان نیشنل موومنٹ ءِ نام ءَ بدل کن، بلوچ نیشنل موومنٹ ایر کن۔ پارٹی ءِ صدر جوڑ بوگ ءَ پد چیئرمین راجی آجوئی ءِ پروگرام ءَ زوریت ءُ بلوچ راجی جنز ءَ را نوکیں دروشمے داں۔ ہمے کونسل سیشن ءَ واجہ پارٹی ءِ نام ءَ بدل کنگ ءَ گوں سے پوائنٹ ایر کن کہ آ بی این ایم ءِ بنیادی پادگ بزاں کہ پلر گوشگ بنت۔ اولی، بلوچ راجی آجوئی ءَ پہ داں گڈی ساہ ءَ کار کنگ۔ دومی، راجی آجوئی ءَ پہ کار کنوکیں سلاہ بندیں بزاں مسلح تنظیمانی منگ ءُ آیانی ہمراہداری کنگ۔ ءُ سیمی، پاکستان ءِ پارلیمانی سیاست ءَ چہ سرجم ءَ دستکش بوگ۔ کونسل سیشن ءَ پد واجہ وتی کاراں بندات کن ءُ بی این ایم ءِ کلوہ ءَ را سرجمیں بلوچستان ءَ سر کن۔ بلوچ نیشنل موومنٹ ءِ جوڑ بوگ ءَ پد گوستانک گواہ ایں کہ چیئرمین غلام محمد داں وتی گڈی ساہ ءَ ہمے داب ءَ کار کن کہ اے کارانی سوب ءَ نہ تہنا بلوچ سیاست بلکیں بلوچ راجی جنز ہم یک نوکیں دروشمے زوری ءُ وتی گڈی منزل ءَ پہ گام جنگ ءَ لگی۔ مرچی کہ مارا بلوچ راجی جنز اے داب ءَ گندگ ءَ کہ اے درست ہما راجی بامردانی داتگیں قربانیانی برورد ایں کہ آیانی تہا شہمیریں چیئرمین غلام محمد اولی سرپ ءَ ہوار ایں۔ 3 اپریل 2009 ءَ چیئرمین غلام محمد، لالا منیر ءُ شیر محمد ءِ ہمراہی ءَ چست کنگ بی ءُ پدا آیانی ٹپی ئیں جون مرگاپ ءَ دور دیگ باں۔ واجہ ءِ گڈی وابجاہ مند سورو ءَ ایں۔ چیئرمین جسمانی حساب ءَ بلکیں اچ ما مرچی دور ءُ جتا ایں، بلے پگری دروشم ءَ آ ہمک بلوچ پسگ ءِ تہا زندگ ءُ نمیران انت۔ من ہما کندیل ءِ پیما رژن بالینتگ وتی، بالواں چاگرد چہ من راہ سازینتگ وتی۔ چہ اپریل ءَ پیش۔ اسا بچار۔ کیچ ات۔ شاہپور ہوٹل ءِ دومی تبک ءِ ہال ات ءُ بلوچانی مچی ات۔ کرسی جتگ اتاں۔ کرسیانی دیما ڈائسے ات ءُ ڈائس ءِ دیما یک برز ءُ بارگیں مردے گوں سیاہیں چادرا اوشتاتگ ءُ گپا۔ ما درست بے توار اتیں ءُ آئی ءِ گپاں گوش دارگا اتیں۔ اے واجہ غلام محمد ات ءُ مچی بی این ایم ئیگ ات۔ گل ءِ باسکانی لس دیوانے ءَ۔ من ءُ سنگتے چہ نگور ءَ اتکگ اتیں ءُ چیزے سنگت چہ دشت ءَ اتکگ ءَ۔ مند، بلیدہ، کیچ، درستیں دمگانی باسک ءُ اگدہدار گون اتاں۔ چمدا مکران ءِ ہند ءُ دمگاں بی این ایم ءِ گل کاری بزاں مچی، نیاد، دیوان ءُ گشت ءُ تر ءُ تاب گوں جوش ءُ جزبگ ءَ بنا بیتاں۔ غلام محمد ات کہ برے مکران ءِ مچکدگ ءُ شہرستان دورہ کنگا ات ءُ برے تیاب دپی ہند ءُ دمگاں۔ برے ہاران ءِ ریگستان ات ءُ برے سوراب ءِ برپستگیں کوہسار ءُ گیاباناں گوں وتی ملنگی شاہگاں سنگتانی سروک ءَ۔ باگیں بلوچستان ءِ کجام دمگ، کجام زید ءُ کہچرانی گدان ءُ میتگاں کہ آئی ءَ نہ گولتاں۔ بلوچ ءِ از نوک بنا بیتگیں آشوب ءِ وش بہتی گوشئے بی ایس او ءِ برورد۔ اے بہر ءَ سخت جانیں جہدکار ءُ راہشونانی دراجیں لڑے ءُ اے لڑ ءِ گچینی مردماں یکے واجہ غلام محمد انت۔ شہید فدا احمد ءَ پد غلام محمد انچیں راہشونے ات کہ آئی ءَ پہ بلوچ راجی جنز ءِ ردوم دیگ ءُ بلوچ ءَ چہ غوث بخش بزنجو ءَ بنا بیتگیں پاکستانی سیاست ءِ سلیاں رکینگ ءُ بلوچ ءَ پہ راجی آجوئی ءِ جہد ءَ یک دلجم ءُ مھکمیں راہبندے دیگ ءُ جہد ءَ را تچکیں راہے ءَ پرینگ وتی کرد ادا کت۔ اے ہما راہ ات کہ آئی ءِ رندوک ءُ پلگاروک شہید فدا احمد ءُ بی ایس او ءِ ایدگہ راہشون اتاں، بلے فدا ءِ شہمیری ءَ رند ہمے چیئرمین ءُ کامریڈ وت شت ءُ غوث بخش بزنجو ءِ میار بیتاں۔ بلوچ ءَ چہ غوث بخش بزنجو ءِ رندگیری ءَ پاکستانی بیگ ءَ رکینگ ءِ تہا آ کرد کہ واجہ ئیگ ایں، دگہ کسی گورا گندگ نہ بی۔ بے شک واجہ ایوک نہ بیت ءُ ہچ راجی کار ایوک ءَ نہ بیت ہم، بلے یک انچیں سرے بیتگ کہ آئی ءَ وہد ءُ کار ہردکانی بستار زانتگ۔ وتی ساری کرزتگ۔ پہ یک گلامیں راجے ءِ راہشونی ءَ کجام پسند کہ درکار انت ءُ واجہ ءِ تہا نہ بیتگاں۔ آ یک کامل و بودناکیں استاد و رہشونے ات۔ آئی ءِ دیدناک ءِ مھکمی بی این ایم ءَ ہوار راجی جنز ءِ تہا چہ آئی ءِ کتگیں کاراں پدر انت۔ اے واجہ ات گوں وتی شہیدیں سنگتاں کہ بلوچ ءَ از نوک وتی پاد جنگ بنا کو، سرجمیں بلوچستان ءَ سر و پرے است ءَ۔ یک برے پدا 1988 نوبت بنا بیتہ۔ بلوچستان ءِ کنڈ کنڈ ءَ آئی ءَ مچی و دیوان کو، روانک و جلوس کشے، سیمینار و پریس کانفرنس کو۔ پہ گلکاری و پہ راجی آجوئی تبلیگ ءَ آ کجام راہ و در ات کہ آئی ءَ کار نہ گپت۔ پہ ہما کوچگ و کلگاں کہ شت نہ بو، ریل ءَ پر کت و شنگ کو۔ اے آئی ءِ جہد ءِ سوبمندی انت کہ بلوچ سیاست ءِ بتے پروشتاں و بلوچ راجی جنز ءِ دیمے گوں لس مہلوک ءَ دات۔ اگاں من بگوشاں کہ غلام محمد بلوچ راجی جنز ءِ متر ابراہیم ءَ، رد نہ باں۔ بلوچ سیاست ءِ تہ ءَ کار یوسف عزیز مکسی ءَ بنا کو و پدا رندا فدا احمد ءَ اے تکا کار کو، بلے سرجمیں وڑے ءَ راجی جنز ءَ چہ سردار و نوابانی کمپان ءَ کشوک و لس مہلوک ءِ لوگ ءَ سر کنوک واجہ غلام محمد انت۔ آئی ءَ بلوچ سیاست چہ کوہنیں راہبنداں در کت و لیکہانی بنیاد ءَ مہکم کو۔ آئی ءَ ادارہ جوڑ کت و شنگ و شانگیں راج دوستیں گل بلوچ راجی سنگر بزاں بلوچ نیشنل فرنٹ ءِ بیرک ءِ چیرا یکجاہ کتاں۔ آ مدام ہمے جہد ءَ ات کہ گوں ہر بلوچ ءَ گند و نند بکاں، بید ءِ ہمائی ءَ کہ پاکستانی بیگ ءِ مہرے چو مسیت ءِ ملا ءَ وتی پیشانیگ ءَ جتا۔ آئی ءِ جہد ءِ توار کراچی ءِ ہما بلوچیں ورنایاں ہم سر کت کہ پاکستانی I S I و ایم آئی ءِ دست ءَ رد کپتگ انت و لیاری ءِ تباہ کنگ ءَ گینگ وار ءِ وڑیں عجبیں گالبندے ءَ بندوک اتاں۔ اے ہما دمک بیتگاں کہ بلوچ ءِ نام ءِ گرگ جرمے بیتہ، بلے واجہ غلام محمد ءَ ہما دمکاں ہم روانک کشت و ہما دمگ ءِ لیبجاہ و پٹاں مچی کتہ۔ گوں اپریل ءِ آیگ ءَ سیاہیں چادر ءَ وتی برز و بارگیں مرد ماں پشت و آئی ءِ پگر سرجمیں بلوچستان ءَ تالان کت۔ اے اپریل 2008 ءَ آ موسم پروشت، آ دروشم مٹ بو، دمک مونجا بیتاں و شہر ویران۔ انچو کہ پادشاہی ءَ پد ملکے ڈریت، چہ اپریل ءَ پد واجہ غلام محمد، شہید غلام محمد ءِ آئی ءِ لیکہ ایں، راہبند ایں و شہیدانی رستگیں کشک ایں کہ بلوچ راجی جنز دیما روان ایں داں وتی منزل ءَ سر بہ بیت۔